Önce Şahsavar aslında ben de Şahsavar Cumhur'un dersi bordukta. Taze et. دنا همشه گپی کو واجه جالات دیم دا میکروفون توکا کو اللہ کنیکشن روس میں آیا فلیزا بلا کے بڑی بڑی مطلب کہ تک دم بات زندگی اکاؤنٹنگ تو مردو شاپنگ وانگو مسئلے نہیں برا لمشی تو سوگندوارت کے تو نہیں آئے رخصتی بھی نو شرری سوگند نا وہ موتی ہم اکاؤنٹ ٹویٹر کے لکھ رہا تھا مجھ زینا چیز داشت کہ منگو بنا دوبارہ ٹویٹر پاک دکھے نا ایک منٹ جیکب ہم گوائیں دگی بازی مخلوق نیت گوانے منی ٹویٹ منی کرا ہستے منی اکاؤنٹ ہنو پب کرنا ٹویٹ اسکرین شاٹ ابگرام سر راجی ماں ہمودہ لکھ کے کہ میں اپنا یہ ٹویٹر اکاؤنٹ منی ذہن آیا کہ ماں دیکھے ٹویٹر اکاؤنٹ کی طرف گیا تو میں مردوں کا پاکستان کی طرف سے کوئی مستقل ہے کہنا مجھے بات کرنے جی نہیں پتا ایک اب میدان جا منگو کے ضرورت بو من کایا میں کا پیران جا ضرورت تو خیر نہ بنے پتا آج کا آپ کو بولنے کی اجازت نہیں ہے 10,000 کا نہیں ملازم و 30 پیسہ ہوں دستا چس بکنے تو بڑا اسپیکر ادھر جو گزو عبداللہ مان بچی آیا ما 30 پیسہ بڑے دیما سلامت باتیں اشی منی تا کئی گنا ورکنو کسی بھے برزا گب کا مامی کچھ تھا گوار جیکب ہم گوائیں آ وقتا گوار سمیہ استا اگر اشی اس بولوش بیا گوالے بکا راج دوست ما ودا یوکے ہیں گوار سمیہ کند گئی بیا راش تو شریست کے اس بلوچ تو ہم بیا شہیدوں کا خون ہے ان کی قربانیاں ہیں جو آج بھی ہم کھڑے ہیں اور آج بھی پاکستان کے سامنے اسی دیدہ دلیری سے اس کا مقابلہ کر رہے ہیں آج میں مارنگ آپ سب سے آپ کی بہن ہو کر آپ کی بلوچستان کی بیٹی ہو کر ہاتھ جوڑ کر اپیل کرتی ہوں کہ میں رہوں یا نہ رہوں یہ عوامی تحریک آپ سب کی امانت ہے اس پہ خیانت نہیں کرنا ہے ابھی ڈرنا نہیں ہے ابھی ڈرنا نہیں ہے پاکستان اور اس کے نام نیاد دانشور بیٹھ کر سوچ رہے ہیں کہ بلوچ جذباتی ہے ایک ہفتے بعد وہ چھپ ہو جائے گا اس کو بتانا ہے کہ بلوچ جذباتی نہیں ہے نظریاتی ہے جس کے لیے یہ مائیں 15 سالوں سے دھڑپ رہی ہے ان کی آنکھوں کے آنسو خشک ہو چکے ہیں ان کی بوڑھی ہڈیوں میں جان نہیں رہی ہے کہ وہ اب تصویر اٹھا سکے مائیں اپنے بیٹوں کی پیدائش پر روتے ہیں تڑپتے ہیں آج اس پاکستانی ریاست میں ہم جب یہاں سب بیٹھے ہوئے ہیں ایک 8ویں کلاس کی جماعت کے بچے کو وہاں اغوا کیا ہے وہ پاکستانی ریاست اس کے خونخوار فوجیوں نے صرف اور صرف خونخواری کی ہے ہمارے لوگوں میں اس نے صرف خوف پھیلایا ہے ہمارے لوگوں کے درمیان لیکن یاد رکھے جب بھی تاریخ لکھی جائے گی بلوچستان کی تب تب تاریخ کے صفحوں میں یہ بھی لکھا جائے گا کہ بلوچوں کی اتنی بہادر نوجوان نسل تھی جس نے خوف کو پیچھے کر دیا اور ریاست کے سامنے نیابتے کھڑے ہو گئے لیکن یہ ہم نہیں ہیں یہ سب ہمارے مقدس شہیدوں کا خون ہے ان کی قربانیاں ہیں جو آج بھی ہم کھڑے ہیں اور آج بھی پاکستان کے سامنے اسی دیدہ دلیری سے اس کا مقابلہ کر رہے ہیں آج میں مارنگ آپ سب سے آپ کی بہن ہو کر آپ کی بلوچستان کی بیٹی ہو کر ہاتھ جوڑ کر اپیل کرتی ہوں کہ میں رہوں یا نہ رہوں یہ عوامی تحریک آپ سب کی امانت ہے
इस पे खयानत नहीं करना है, अभी डरना नहीं है, अभी डरना नहीं है। पाकिस्तान और उसके नाम नहाद दानिश्वर बैठकर सोच रहे हैं कि बलोच जज्बाती है, एक हफ्ते बाद वो चुप हो जाएगा। उसको बताना है कि बलोच जज्बाती नहीं है, नजरियाती है। او سنگت راج دوست نظانم توار آئے گئے نہیں آئے گئے برے نیٹھے مسئلے چونے صدی راب دیتا اگر منی آواز نہیں آئے گی जिसके लिए ये माएँ 15-15 सालों से तड़प रही है, उनकी आंखों के आंसू खुश्क हो चुके हैं, उनकी बूढ़ी हड्डियों में जान नहीं रही है कि वो अब तस्वीर उठा सके। माएँ अपने बेटों की पैदाइश पर रोते हैं, तड़पते हैं। आज इस पाकिस्तानी रियासत में हम जब यहाँ सब बैठे हुए हैं, एक 8वीं क्लास की जमात के बच्चे को वहाँ अगवा किया है। वो पाकिस्तानी रियासत, उसके खूनख्वार फौजियों ने सिर्फ और सिर्फ खूनख्वारी की है हमारे लोगों में, उसने सिर्फ खौफ फैलाया है हमारे लोगों के दरमियान। लेकिन याद रखे, जब भी तारीख लिखी जाएगी बलूचिस्तान की, तब तब तारीख के सफ़ों में ये भी लिखा जाएगा कि बलोचों की इतनी बहादुर नौजवान नस्ल थी जिसने खौफ को पीछे कर दिया और रियासत के सामने निहत्ते खड़े हो गए। लेकिन ये हम नहीं हैं, ये सब हमारे मुकद्दस शहीदों का खून है, उनकी कुर्बानियां हैं, जो आज भी हम खड़े हैं और आज भी पाकिस्तान के सामने उसी दीदा दिलेरी से उसका मुकाबला कर रहे हैं। आज मैं मारंग आप सबसे, आपकी बहन होकर, आपकी बलूचिस्तान की बेटी होकर हाथ जोड़कर अपील करती हूँ कि मैं रहूँ या ना रहूँ, ये अवामी तहरीक आप सबकी अमानत है, इस पे खयानत नहीं करना है, अभी डरना नहीं है, अभी डरना नहीं है। पाकिस्तान और उसके नाम नहाद दानिश्वर बैठकर सोच रहे हैं कि बलोच जज्बाती है, एक हफ्ते बाद वो चुप हो जाएगा। उसको बताना है कि बलोच जज्बाती नहीं है, नजरियाती है। ना शशि माऊ शशि क्लास फेल परिगुलम शशि क्लास फेल ही ना రాజదూత మనకి గేస్ట్ క్లాస్ ఫైల్ రాజ్ గప్ప నగన మషి మఫ్తు రాజ్ కమ్ బగా షెడ్వాన్స్ లెవెల్ రాజ్ तो नेट बर्बाद मर्ची मन कर मारिना पहला मैं बराबर में वंता ना राज मुझे मन इंग्लिश गप कने स्पेस आनी था वक्त माँ इंग्लिश है ना जाने मैं दबा दी कि अबरी दरबे मुसीबत ही अरे इंग्लिश ग्रेट शार जाना ग्रेट अच्छे इंग्लिश का আমার শিখাया था ग्रेटिंग ने इंग्लिश जत आलो चेली चेली के तकने कुछ जात अरे बल्कि मुझे याला पैक अकाउंट की बात का चेहरा याला बरे बरे अंचो का बखता यार मनदन चे चोका मैं ओडी नहीं जागे पिकां को बोलूश मर कशी के स्पेस अंगर के वो बलूच है नहीं एस बलूच संगत है एस बलूच कौन संगत है हर वक्त इस पे सब इशू ना वो बलूच है एस बलूच हर वक्त गिनते कोस्ट है हर वक्त निश्चित नहीं गोन नहीं हमरा नहीं दो एस बलूच जहाँ तो चार पता पुछता वो बलूच बंदी
انچو تو او بولو چڑے گھنو کو اس بولو مان شک نیمش گیش نیم گھنو کا وقت نیمش گیشتر تو گھنو کو ہر وقت انچے ہاں بستا آئیں یک کے بستا تو اس تب گیشتر بند اشارہ واجہ ایتے واہ واہ چکر مرسنگند کماشا انچو بندنگ کس باورا نکتی کچھ مت چکر ورتی کستے بلوچے نہیں گالو واجہ کسے باورا کا Na es bolu çavdaro cost bizane barchi eda maşma space jani maşma neyle yak dumiya gappa na bagar daste chiskanaga ya request kanaga maşma neyle yak dumiya gappa iro amuda cost bi awda wati diwani bi wat kamasha gaptrani kana maşma shari dimpadi man anishtigi warna maşma yak dumi gurjig bittige kuja majine yak dumi yar baवर kane eda machu space ani ta ginda maksha belparsi sangat dimpadi ba pegenta yak dumi yar janan ti zane अरे वो बोलो शुक्र वो बोलो चुको तो देम पर देम एक्सप्रेस ना जाते हैं अंचु को मारा लगत जाते गांधी करो फिर बाद में मखलूक कर टप्पी को ना वक्ता वाला बोले मजा आमा वक्त का गो ग्रेट भी आने में पता कहे वो बोलो चुक बच्चों पे तो अच्छे जंग का ना वक्ता वाला कस गो दारा गम ना बा Ne o bolu kasar jat na ko piri mardi ki jat bazagar shar space anchi dan mardum ginda ne bi majlis diwani yuri gabbi jinne janan te kar ki kana तो ना जाने बलूच पावर बलूच पावर dan ek go boluch आज गरा बलूच ne ना मना याद या क्रूशिया भाई वो बोलो जो स्पेस जाता बलूच पावर है टॉपिक इरकुते की पुरुषा बालाच मस्जिद बालाच हर किसी स्पेस हम वक्त गर्दना मारो का जिंदगी स्पेस चुता हाँ जुस्त कुते स्कूल कसते शुमे गुरा अबली यमा कसते स्कूल को जा वक्त जमाना का पच भी तक वो चीवड़ा पच भी तक कया पच को पता तक वो बोलो शुक्र जो वो बोलो चल लगा जे तू काई अच्छा भाई ज़ाहिर गिफ्ट कुछ तो सनक्का ही हमने जुस्त करें कि स्कूल चो है स्कूल आए अरे यार कमाश है बल बावर का कमाश शुमाड़े याद कने यक मर्दम यास्ता अरे उसे राइट माइट है अपने वार्ड सिस्टम है मार राइट इप से करे जिंदा एक मजा करके बल राइट एक ना था नहीं गिद्रोशिया राइट था बल गिद्रोशिया मारा हाल ना था दोषी वत लगा तो वार तो होता का पता असलम 1.5 घंटा नो कोच तो बल राइट ना था ना इस वक्त ये आवाज नहीं इस्तेमाल कर रहा मैंने नहीं हस्ते ना बराबर है नॉन बराबर है मतलब राइट ना था नहीं शुमा बलूच के राइट ना था नहीं मर्दम ची काना ग्वार सभा साहब जुस्त का आशी भाई मुशिमा द्रु मखलूक है जुस्त को बले मजान तो भाई बलोच राइट ना था ना बलोच ने लाफा सिर्फ एक मर्द में राइट था हमारे से कमाशी लशको अलावा बाकी कस राइट ना था राइट जेन ची कर राइट बलूची ते ची और शन मा अंचोर क्लब से सामने कर बलूच जी ते राइट मतलब ची अरे नजान है तो जानते ना यार मंत्र हाल दाता ना बले राइट न माना नजान अगर के नहीं राइट ग्वार सभा सा तर हाल दा दोषी मने कल गिद्रोशी यार सही से डेफिनेशन हाल दाते अति उची ये तई वास्ता सबक के ऐसे याद करना बारे गिद्रोशी यार याद नहीं दोषी ना बल दोषी ग्वार सभा सा आपको भाई बुझते एक अस्ते वित्ती मर्सी तई वास्ता सबक के ना मा एक राइट है कि बेज ने सभा सा एक दिए कर पी का इंग्लिश बेजनेस ची हमें बेजनेस हम ना जाना बिजनेस है यार ऐसे बलूच दा कारोबारी मर्दों में गुरा या केस बलूचे दो में बाजा बलूचिस्तानी 007 مرتا زيرو في وان شغال ودينا بشاكي عمنا عمر Dilcan aygın şu muhabbeti. ما رايت نادا ne esboruch ma nada ne to dula coast ma Japão ti ora gabba
وجه شما میکارن چو دستادت ما دارک دست کپتم سنگتر چکنشتگه از بلوچین داشتیم شبک بلوچین شکل شما را بلوچ بگیه واسطه اینه که ایشی آئی کندگ و مزاکا چیز بانتے شما بلوچ درست شما را بلوچ بگیه بلوچ زمین بلوچ اما که هر جاییه که شما نشتگه ما هر جای نشتگه تو هر جای نشتگه اما جاگا حد حدود کل زانگ و سرپت بگیه پاوتی یک قدی نشته و ورگ و افسگا ایوکا بلوچ بودتا کنه بلوچ بوگے واسطہ کہ اچھی بلوچ ہے کار ہم بلوچ زمین نے ہر کس کی کاریاں ہیں ہم کار کرتے ہیں یکی دو ہمیں کتابی وانتے ہیں چیزی شوقی مخلوق کا نشتے کا شورشی ممتاز سمیہ ہیں شر مخلوق کی جہلا نشتہ شر جس فکنے تو طرح قرآن آدھے تو ہر جائیے چار کتابی گولے گو بی ایمانی مردمی ماں شوتا ہے اس پیسا چھے در آڑے کلام آدھا ماں تو مردمی جندی نائے تو انسانی نائے نا گوڑا تو شاکر تر دمو کنے تو دل جانا گپا نہیں لگے یار تھوڑا بل چاکر ماں دل جانا سوال جو اس کنے یار شما بلے ہوتی سوالا نا یار سوالی اسپیسی نہیں یا سنگت اتکا گپی سوال کنے دل جانا آتا یار ای طریقہ ہے نہیں یار چاکر چو مکا یار منترا چنچو بار ہمیں گپ گشتا کہ ای شرعی طریقہ ہے نہیں جان من نزانو شما سیاسی ڈیبیٹانی تو کا چون برداشت کرنے تا کسی اگر گپ جن گئے شما تا دور کرنے تا بلے ادا ہم سنگت آئے گیا گپ کن گیا موشن گپ سنگت گوش دار چی گوش گئے دستا چس بکا گپ بکا سنگتا بل ہوتی گپا کنتے اگر اس پہ سنچو چینا میں جنت بازار پہ ہم چلیے میں گواد رہے گا گوڑا اچھا بندی کنا شیا میں نے تو ارڑے دل جان بھی شو یا ایشی یار ماؤں کسان جوستیاتم دلجان وقتا وہ انچو چھڑے منگ ما دلجان جوسکے میرے بلوچ بوا گیا ہمیں ڈیفینیشن ہے کچھ گا یا نا دیگی ہم چیزیں ہمارا سال سوچ کریں گے خیر سمجھنا آتا میں جالنا نشتا اور وہ دوشی بلوچ بھی بات ہے مانوا پٹو پولے کوشاں میرے مردم چون بلوچ بھی وہ ہما بلوچ بوا گیا ہمارا آزیں ڈیفینیشن اچھی ہے نا سمجھنا آتا ہے کہ دل جانا ہمیں چیزیں ہم فنکارانی ہم کہ شاگرد دستا اربدا نندا پات کا بلوچ بھی بات ہے ماں وہ بلوچ چڑھ گیشتر بلوچو مردم متنا کنگار کے خیر جائیں بس ڈیفینیشن وشا تو نیشتر دل جانا بلکہ مرشی شاپ ہمارا ڈیفینیشن حال داتنا گن دو ڈیفینیشن ما ہمودا کیسا نا گھٹو یکی کہ رائٹ چی دومی بلوچ چی بلوچ پی ہر وقت دل جان شیشم بلوچ بات ہے یہ فارمولا دل جانا جست کریں گور سبا ساش رائٹ جست کریں بہرحال مانا ترا گوشے نا تو سندھی ہے ماں دہشت گرد مذہبی ہے نا بلوچ بھی بیٹھا تو ہنگا سر پر نہیں تھی یار نہ نہ تو سندھی ہے یار یہ سکیں خراب ان طریقے مردمہ میوٹ کنے ما سوال ہے جو اس کو دل جان شوہر میوٹ کو بدا لیکچر ہی تھا یہ واشنکاری نہیں قسم دل جان میرے مچ کا اچھا نفتا گاڑی کے تیلے نہ سوچے گا ہم وہ چونی اگر تیل ابری کتگا دیگری گاڑی بوتا شزورتا گارے کوتا نو مردے گا نہیں انتے شما یار شاید نکو دل جان آت کا بازا گوش دار گا اس پہ شما آت کو نرکاش بلے بائی تے مرد گپا جان اے سنگت آزاد بلوچ منگشن تو برو گاڑی ازیر چائے مائی ورد تو کنیکٹ نبیے کے سنگت ایڈ نبیے کے دا اسپیکر سرم نزانا تو برو چکر مکری بجام بیا نہ ای طریقے نے مردم ناشو اسپیس نزور پتہ اسے برو گاڑی اب تو چائے بور ای شرن طریقے نے مردوس نہ ہوئی چیز تو اڑی راج تو سجی سموسا لاس کتگانی منگیشی گب بکنانی
اتنا ہی کندن تھی سرا غریب رضا کہ سمبوسہ نا وہ سجی وہ نہ رسی نا سمبوسہ ہی رسی آزاد کبھی آزاد گون ہمیں ڈیفینیشن ہمارا کم تو آلت ہے یکی ہمیشہ رائٹ چی اولی سوال دومی سوال ہمیشہ کہ بلوچ بھی اگر چی فارمولا ہے تکرار سے تو ہمارا حال ہے آزاد گون سلامت بات ہے سلام سنگتا بلوچ بیگ رائٹ چاہیے سوال ہمیشہ نا اول سوال ہم سے رائٹ چی رائٹ چیئے رائٹ نہیں رائٹ اینڈ رانگ ہے برا تو رائٹ حقوق نہیں برا ہے برا ماں تے دوست ہے رائٹ چی رائٹ حقوق کا نہیں بارا یا نظر چی بل ماں ہم تو اس کو تو رائٹ واللہ من سوال تھی سرپت نے اولیے بلے بلوچ بیگ اسی سوال ہمیشہ کہ رائٹ یمین ہے یہ سارے ہمیں دونت چی ہی کنفیوز ہے نا ہاں رائٹ یمین ہے عربی تو کوئی یمین ہے رائٹ ہمیشہ نہیں برابر ہیں اس وقت انما یمین زندہ نہ جانا ماں رائٹ یمین عربی تو کوئی وشا سیدھے دستا یمین عربی اور بلوچ بیگے چی امی تو کو دومی سوال چی بلوچ بیگے چی کہ فارمولا ہونی بلوچ بیگے باقی بلوچ بیگے نہیں لاتے مردم سرٹیفکیٹ بار کرنے گیا لاتے جا گیا بارے اودا سرٹیفکیٹ تر رس کا فارمولے تر رس نہ کا سرٹیفکیٹ آگے کسیر سرٹیفکیٹ لوٹی لاتے مردم بار کرنے گئے کڑا اودا چی رس کنت شمارا اڑو آج عادت تو ما واسطہ سرٹیفکیٹ چیز بغیر بلے نا ما غریب مرد مارکس بلوچ نہ کم بیچار آگے کسیر ہے کہ سندھی ایک کے گڑا آئیر سرٹیفکیٹ ضرورت ہے نیاما مرد یہ شک بیگے کہ مرد بلوچ نے سندھی گڑا آئیر میں سرٹیفکیٹ جوڑ کرنے مشکل نہیں اگر دیکھے کسیر لوٹی تے گڑا مشکل نہیں آئیر بھی میں سرٹیفکیٹ دے مسئلہ نہیں ایچ مشکل نہیں بلے سرٹیفکیٹ دو کہ ما سمجھے گا نہیں کہ ما دیگا مرد میں گرین کار سرٹیفکیٹ دے نہیں ہاں آستا مرد مشکل نہیں ابھی بس خیر لوٹی مردم راتے باقی خیر ہے ادرو رسان تے مشکل نہیں ایچ مشکل نہیں نہیں گڑا کمپنی کیا پچ کو آزاد جان آستا لاتے متبر مردم آستا زاردوستی پنجگوریو موشکوتا مرچان مردم پنجگور یار آزاد چونیا شپی برفت گوشتا پنجگور تا سندھ ہے نو پنجگوریو سندھی بوتنگو یہ کجا چی گردم مردمار سندھی کرا پنجگور بھی سندھ ہے یہ شر مصیبت ہے شپی برفت گوشتا پنجگور تا سندھ ہے پنجگور تا سندھ آگیا انٹرویو یاد یہ پورے مخلوق نے سرٹیفکیٹ دے کبھی بلوچی بڑی مصیبت ہے یار محمد یک دو گوادریو زورتک جان گوادریو زورتک گوشتا گوادر بابا وہ سرپت گاو مادری مرچی ہمیں بڑے بل نوخے خبر یاد گوشی حضرت ابراہیم مام ہمیں سندھ شو عرب گورا پدا حضرت آدم قدم ہمیں درو مخلوق سندھی ہے بنیادی حوالے اس کا کیا نکا ہو عرب آجم درو مخلوق ہے سندھی ہے بنیادی حوالے گوڑا موتی بلوچی شالا یل بکنا مگوڑا اجر کے اترا سارا پر بکنے دیکھے آنیس تینی گوڑا نہ سندھی سندھی گوڑا تاری بوگو ہوئی ہوگی ہندی ارے میروا کو لوڈا گندا کچھ بال گتر بورا نیچے راجا نے بلوچ مشکنا وشتا یہ کہ سامین آتے زیاں معلوم کے تو یہ وشن کی چار چاکر منا ایک چار ضلع تنما آزادی واسطے جنگا ہے باقی زانا سندھیاں سرائکیاں دیگه اما مکرانی اما گندا اما ماجر نقشہ اما چی اما کالا والا مکرانی گنگرو بال والے ای مرچان ہمیں وڑ گوش گا ای ہمیں وڑ گوش گا خیر نو ایران جس پارٹیاں جی سنگت چاکر منا مشکل نے سندھی من نشانی اجر کا گورا کے نا مشکل نے بلے شانی جو پوشاک ہے ہمیں کلر گود گورا کے نا مچھتے کہ سندھ دابی جیا ہمیں ٹٹے سیڈ ادھر سندھی نے گلابی کلر ہے شلوار قمیص گورا اور اکیرا منی کلا ہما چمک کی ہما اورنج کلر ہے منی چم کو تھا من گپ کو شانی کو منگو منگو تی درزی کہیں منگو شبہ چم کور کو تا منا مشکل نہیں بلے میں شانی پوشا کا گورا نہ کہنا اجر کا مسئلہ نہیں منا بلے گلابی کلر شلوار قمیص سورے کلر ہے گورا نہ ارے شلوار قمیص
نه نه شلوار کمیس سر نکنه این طرح چیره که کنه این تو زور شلوار کنه तर منیالا یہ امی وسطہ بنے تھا کہ وقتی جائی رہو سنگتی مل لگا رشتا ظاہر نبی اور سنگت گوشی بچا ای من پوچھ گرایا تو موت من پجا کاری مگا جائی وسطہ ماوش بتکا Ade Abdullah can to shiga matlab ye guda gwarabi ka انگریزی وشا آئی ویزیبلٹی اما کوٹ پینٹم کے تھے آئی بالکل ضرورت نہ بھی تو اسے جیکٹ ہے بالکل جان انچوشی شپا بھی گندگ بھی روچا ہم گندگ بھی भले मना यार امی राइट फार्मूला हाल ना था आजाद मां बहरहाल شما पक्कन بل رائٹ مائٹانا یار رای مطرح قونا كيو عربية مو يمين يمين है ना يا- राइट ग्वार انو सबासा वाला یمین राइट है हाँ کیزا राइट ना ग्वार सबासा का यार तो ची राइट माना نه نه یمین انو کیزا انو ما یمینی نه زنه يمين لا تمر سربدا خليج ارتش تكوجه ايجي بھائی بلو رائٹ یورپی رائٹ بختاؤ تو جرمنی دشتی شيخ تو رائٹ کا نظر ہے یار شيخ ما جرمني انا بلوچ شيخ ايجي اینا كنت وقتاً ترى نوشيغا كيرا سنگت عابدة وشيغا انجام شيخ ايجي توركن شيخ ايجي اير خبر الشيخ ايجي خليج نشتا اینا مارا سویڈن والن جو یار سویڈن ایج رائٹ ہے وشيغا مادا مارے دا ابراہم نہیں لیزانے گرو فونا چارجا بچنے گرو ایج مارا وقتاور نہیں لیگا پمچوں کنے يا ايجي بغير واشنن ديوان ايجي يكي دلجان يكي تو سمينات شاکر يا نیلے ما ادھر جدا خلاف اكزام ازانے گپا کہیں اكزام معيار يا دلجان مردما شو دلسيا كده کا اكزام يا آزاد دلسيا كده کا اكزام مردما يشوتا يار كده اكزام يگندے شوتا يگندے اما ضروری سوالات کا عادي مطلب یہ ضروری سوال 8 وتر کنی گیا نا ایشان تو آپشن نیستا نو دلجانے سمیناتے یا کی نہ ایجے نا گپ ایشان گوش تو در آپشن چاکر نہیں تو برادر وتی سوالا چونکا منا بگوش من چا ڈائری کھانا وقت دل جان کے ماوشا سنگت ڈی ایم کتا یا ای سوال جس کتا تو جواب دینا چونکہ شعیب یا کوادی منی نا اسپیس ہی جتگا کہ ایک دن ممتاز کے ساتھ منن چو شعیب اقرا اجازت زیرہ منن چو ایک دن دل جان کے ساتھ دل جانا کاری اسپیسا آلوالی کنی دل جان چیوشی ಸಂಗತಿ ಜೆ ಬಿ ಅತ್ಕ ಯಾರಮ ಚೀ ಉಕ್ಷಿ ಸಂಗತರ ವಶತ್ಕನಿ ಬ್ಯಾ ಬೊರ್ಜಾತಿ ವದಾರೆ تو یمیران یسار بگو بیا واری ایجے ಸ್ವಾಗತ ಬೇಕನೆ ಯಾವ ಚಿಯಾನು ಒಳಗೆ ಮೆಮ್ಮನ್ನ ಇಂದು ಬಿಂದು ಸ್ವಾಗತ ಕನ एजे तो काय बोर्सा गोरा मारा क्वांटम मैकेनिक्स वाला भी चीजें बगो क्वांटम मैकेनिक्स भले मसला हमेशा नहीं मुल्ला है नहीं हमारे जायदानी मुल्ला है मैं को उससे दहशतगर्द तालिबान है ट्रेनिंग مسئله یه شین که شما رو مردم رو شد پیسا نیت مگو شدی وقت کاینت ना वो मर्सी वहाँ मुल्ला है को भाई شما یار گورگینا بیار چو مکنے یار میں سنگتم میں براتا میں کماشم بھئی میں واجیا لفظ سوال استن دیگه اچھنا بھئی چاکر ما بری بری لفظ سوچا سوال نا موشا ای سنگت درو یک مطلب مجلس تاب بنشتی اگر کسی گپ نکو تو منیلا جتگا یار تو پرچی گپ نکنے گئے منو گنا منا بری انچو ما نندا فکر کنا نا کسی گتی دیوانا بنندی کسی گپ نکا زور آئیے تو بھیجنے گپی داری نے ಸಂಗತ ಅಗರ್ ಗಪ್ಪಿ ಬಿ ಕೆ ಸಂಗತ್ ಸಮೀನಾತಿ ಕನೆ ಓ ದಿಗಿ ಸಂಗತಿ ಕನೆ ಓ ಐನ ಗಪ್ಪಿ ಚಿಸಿ ಬಿ ಎಲ್ಲಂ ಕಾಯ نواجه گرگی ملا ہے یار ما دوشی اس پیسا صحیح بولتے گا ملا ہے ना वो तावीज घंटा का तर तावीज लोटी बिल्कुल मंत्र भाई गिरा दे ये डंडा फिर मैं रास्ते नश्ते के ब्याह बोर्सा एजे शर्मा इनमा मुश्किल नहीं स्पेस होती है कि ಮನಿಯಲ್ಲ ಯಕ್ರುಷಿ ಗೆದ್ರೋಷಿಯ ಗಪ್ಪಿ ಜನಗೆ ಮದನ್ ದೂಷಿಗೆ ಸ್ಪೇಸ ಉಶಿಮನು ಸಂಗತಿಯ ಮೊಲ್ಲೈ ಬರಿ ಚೋನೆ ದಮ್ ಜಂತೆ ಆನ್ಲೈನ್ ಮನಸಾನೆ ದೂಷಿ ಗಪ್ಪ ನೀ ಶುಮ ಕುಶಿಗೆ ಗೋರ್ಗೆ ನಮ್ ಮೊಲ್ಲೈ बिल यार मुल्ला मुल्ला फायदा नहीं इसते कुजा मुल्ला है दम वाला मुल्ला गंतरा मा बल्कि पंजाबी नहीं करा भी मुल्ला है ना दम जामा ची चुफ चुफ मुल्ला चाहिए मैं अंचे नहीं बल्कि हाँ वांचने ಈ ಮನಸಾನ ನೀ ಗೆದ್ರೋಷಿಯ ನೀ ಬೇ ಗೆದ್ರೋಷಿಯ ಬೇ ಖುಲಾಸೆ भी कहा ना मुल्ले फायदा नहीं इससे बिल मुल्ले چینچو مردم چپ چپ بوله که رش شما دیسته گا مطلب سخت زیاده رش
Ame mar chuta, ame mar chuta. यार हमें उड़े Ikia bel, ishota UK, हमें उड़े कारबार you, कारबार हमेश you, कारबार हमेश माव रात कब तक है वल्ला Chakar, ishota UK, कारबार हमेश जान ishota UK ame mulla baras 2 million baras 6 million pound ishara rasta Punjabiyan date. Ani ना ये e Punjabi UK bhi niste ka ishana akal takkai ye riste. ना पंजाब की हर जगह निश्ता इचे दुनिया मार्चा बुरोते पर कुजा कुजा बुरोते अंगेश की अकल पादे कूड़ा है खैर बड़े çunayı yavru na keegziyam işe kele mazari na kele mazari ta bazı mardum asta yamradariye kanagaya mulla gulabin kele mazari kanagaya बेचार भी दवाने कामयाब सीटी रास्ते यार बोले मुल्ला गुलाब और कद्दा जाता बस गमा कैमरा चीतो को नया गया ना लूटी अमा सरफराज बट्टी कशा उष्टी बोले जार नबी इशियार बको मा दमा दिगे कमा चप्पले कहते हम सॉरी चप्पले मा चे उषा तेरा मा कमा ती कद्दा दराज कंते मा सैंडल्स अमा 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 ये पादा बेका सैंडल है ना ये सैंडल है ना यमर्दी असते हम तो निश्चित दीवान था मन नाम है ना कि पता उसे भी कलारी दुश्मनी असते हम इसे बुट्टानी था अभी अभी मार को था अभी चाइनीज बाहर का ना कम तो ये हमारा कद्दा बुर्सकन तो पेशदारी बड़ा मनु राजा ना ना आ चाइनीज ने मैं प्रोग्राम में चढ़ते का मती अड्डा पुरुषा पादे और भले चेक ना ते जॉइंट आती का ना जान बला तो सियात चिच्चू सालत वन छु माजूर में कपे ना इसिया ಕೂಡ ಒಷ್ಟರ ಶೀರ್ವಾರನ್ ಬಲ್ಕಿತ್ ಕದ್ದಿ ದರಾಜ್ ಬಿ ಏನ ಲೇಡೋ ಶೇರಸ್ ಗೋಜನೆ ನಾನು ಕದ್ದೆ ಅವದ್ರಾಜಿ अरे लेडो शेरस ಗೋಜನೆ ಕದ ಬಾತ್ ಮದನ್ ये तो मदन मेगरो मखलूक लेडो शेरस ಗೋಜನೆ चुका बल्कि शिका तो मदन लेडो अरे आवे तमी रब्बड़े हम छी असते इशर पादा कने ना ई छु हम छी जुर्रावे ओडेने पदा बुट्टम पादा कने गुड़ा तिकद्दा छु कम्मो चीजे हम इंच बुर्स काम चाके दरो abara yelka ma sarke sola ne ayende mazri draji marduma cheese ro do dare sara usta ta anchine bedeshiyara manikala ama isara bushtare ne mulla gulawara भले चाकर तारा हक गिरान दिल जाना गिंदा ना तरक दिल जाना हक गिरान तो दिल जाना अंचूरा काश तो बजगरा दानी उनको भटका ना मारो अरे माऊंगा इसने कुछ वस्त्र वज़ाहत है तो नहीं ले यार संगता दिल जाना माऊंगा कुछ एजे भी हम वक्त ना दिल जा गप्प गुजदार ना आइए भी हमें गप्प कुशी भले चाकर तो गप्पा नहीं ले मागा गप्प ना गप्पा पूरा पे ले अनि दो मी का पिछे नी अल्लाह मा बांध पूछी पाले कलास बेमाई ब्रितानी तो का तो ठीक है नहीं शोया मेले मर्द मारा कसम माओ कसान सवाल जिसको मंगो ये जो के दिलजान ने संगते में बराते में चुरूचन तारीख का कफाल के बर्दाश्त का कमो सवाल या के सवाल को तत कुछ हो यार शिंगुड़ मर्दो तो दिलजान दिल दर्दा नहीं ली चाकर दिल जाना दिल रही शी को अशो बस यार अशो शाद बोरजा गप कन गई शी नहीं ली मर्दमा यार ना मा चाकर मन एक मर्दो मिशी चाकर कने मर्दो मरगो ये में संगत ने मनी बरात है ना और शमी गप्पा पास चाकर तक पत्र उसके 3 नंबर उशी शो यार मर्द मार उसको बदनाम कुत्ते कसम है वाज बलूचिस्तान यार वाज बलूचिस्तान ये मामा शर्ता कारा वक्त तो जाला रहे मैं कमाशी तो कमाशी यार तू मकरे मारी वाज बलूचिस्तान तालुका तो निशान तो ये मुझे वो नेक्स्ट टाइम आज उसने साला बिना कुछ मत जोर जंगी फरमाने आओ नम नजाना बलूचिस्तानी अगर सदीन उठी रहा गुडमन बलूचिस्तानी जीरा बोरसा बिलिक कहे गप का तमजपे निशान दा दिए गए ना मोशन कमाश सदीन उठी रहा भी तो मैं रिक्वेस्ट दी में दे बिलिक कहे बोरसा गप जाना अच्छी तमजपे निशान आवी बुझा ना यार तमजपे निशान लादा गप गुजदारी सदीन उठ मनी अकाउंट के ना नु वाज बलूचिस्तानी चन गार बुक जा शो मांगंदे min erga naka abdullah waja baluchistan shu karubari mardu mata waja baluchistan shu karubari mardu me sade iradat mutege hazare kashi
Sada azar tayari kangali doğru azar diye sangran yo. मैंने तो कह रहे उसका दिल जाना वो शो दिल जाना भी गाड़ी पेट्रोल बड़ा मैं एक स्पेस गया ना हमारे स्पेस से दो मर्दम लोट है ना एक वाजे बलूचिस्तानी दो में गिदरोशिया है कि मारा सोच दे कि ची बड़ा कारोबार है मर्दम शुरू का مسكين دي. السلام عليكم. اولا اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. هركا سمجي هركا نه سمجي مشکل نه. من گوشگایتا زی تداشکو گورگین چی گوشی مرتی شما جنگ نکنه گای پرچیا ما گو سیده گو من گفته جوگی گروپ لیڈر گوننے جنگول همی چاکرین که چو پاچنی پیما تیاری هر کسا پا سر جنگ وستا نی منگا چاکر مرچی دانه فهمشا پیسفولی اسپیس روگین دیما بلکه چاکر دا بیبیتے انگوڑا ضرور جنگ چوپی دا بیتگا ای چاکر جان تو پچی جنگ کنے محلوک گونا پچیا دراتن کرا ترستان پچیا sen koca can kuta şu naam vardı mı şu badnaam kuta यार माँ सीधे सवाल करना मर्दू माना वचन लगी पर सवाल करेगा सही है باور کن تو که سپیکر به یک کی نه تیم ورزا په سپیکر به انت برو جالا درای سنگت کایم ورزا سپیکر بهگا اگر جنگ نی دایرکت جست کننته شما مرچی جنگ نکنی چون معصومیتی سر جست کننته ترسا که آنه زاننته که جنگانی بنیاد گندا مصر چاکر مکرانی ना चाकर हमें ची वाला मकुरान ना जुशक वाला जुशकी चाकर मकुरानी हो छोटे कलाम बजाय मन गया साल या मर्द भी ना दुनिया नाम हुआ हो चाकर गप्पा गूंजतर ये तो डीपी था जथा ये तो शिबाजी का नगजान है या ना या बस अंटू ना जन्म कुजा जान पूतो है बस कश्य में देवा हीरा شو مخا وقتا وریا من زانا چاکر ای لیب ابیشی تو ڈی پی چتا نا ای لیب ما باس کو تو زندگی فوتبال ایش انگلیش تو چا فوتبال بلوچی تو کا نظر ہے چے گشنتے यार आजादी ती गप्पा मका मनी पूरे स्कूल में अमिच्छो माता पैसा दाते द्रो मामदा लास को ते गजाने یہ عادت کے نہیں یہ چون اترا ترا پورا من نشای بیتے دی تو اب تک بھی 10 انچ سو گیا شپا عادت کے نہیں عادت تاو مگنا ساکلیب کو ساکتا بائی کو من باس لیب کو تا من یکی ای لیب یکی با بلیارد پول نا من کا سنوکر و مزنی لیب نا سنوکر وشی لیب نہیں گوڑا ما بلیارد پول باز لیب کو تا کھیرم اما کراچی اگوشن ڈبو اما مزنی ٹیبل ای ما باز لیب کو تا डब्बू तो लेब अरे चीगो जने डब्बू कुशलते टप्पू कुशलते अरे डब्बू ये ना डब्बू हाँ कराची हमें के गोल कराची तो चे डब्बू को चाहिए कराची ये डब्बू केरे में मसले टेबल है मम पदा आवाज जे शतरंज सकबाज ले पुताओ यार ये मांगता फारिक बीविंग ये इंटेलेक्चुअल नहीं ले ये अमा मर्दमानी ले भी इंटेलेक्चुअल है ना मान इंटेलेक्चुअल नहीं अमा मर्दमानी ले शतरंज intellectual में ओके समीनात देखिए मर्द फिर में नाम नहीं भले समीनात नाम हम वास्ते गिरी ये नंबर इंटेलेक्चुअल सब जाके माफी कमाश वो बलूच दावा दो मिकास में इंटेलेक्चुअल ना भी कभी वो बलूच ना हम अगर मैं मुरीद में वो कमाश वो बलूच यार बल पलटी दूर का देर ना का कसम है یک منتی چاکر یک منتی شما بچه 90s مردم 80s 90s مردم شما هر چی گوشه بگو شبله آکو هنی لیب که ما کتگه هم 60s مردم ها کتگه شما آینی باره هیچ نزانی شما لیکای لیب آزانی کپگی لیکا چوک چوک یا کبڈی ای لیب کوهنی بلوچی لیب بیتگه ایشانی باره कबड्डी वो कबड्डी तो कुछ कहता हूँ से पंजाब ये बल्कि ना कसानी है कम कबड्डी में मालूम तो से पंजाब तो पूरा कबड्डी नाम वगैरह का نه ولی بلوچستان هم हमें जो पहलवानी कमर तो पहलवान नाम वगैरह उसका नाम ही वो कबड्डी نه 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 ना वो शके نه زنه چونی لیبی ای چو
یک گراوند یا دو جاگاه کننتی اینی مگه مردم آنی مگه مردم اینی مگه یکی پتری توکا واجه مزان یکی چون لوتی لیوی دست بجنتی پده به ایوه واجه مزان ولی واجه بیته مزان بلوچستان بیته مزان چون لیوی بل میکر جی وشا ای لیوی نام جی ہے میکر کبڈی نہیں جی انتے جی ها جی وشان جی یا تشميني ڈی او وقتي جی وشا نا جی بلوچ نہیں جی جی بلوچ بله ادگه لعبی بیته لعکای دازه کمائی گونه تو یک بالی اد کتا پده دارو گونه کمائی تو جتا گول ہے کو گو چو ہمیں کتا شاگا گو تو شطوری ها شطوری بلوچستانی تو بگو سکی کوانی مردمی گوڑا حسابا چه ایله معیش بھی نہ کتے گا اما 67 پیدایش مردمی گوانیا آزاد تو ورنہ نہیں یار تو کہ توارا پجار نا نا من تو نا ممبی کسان نیا بلے میں 67 ہے نیا چیئے 67 باز انی باز کوان ترے مارا چھے این واجہ بلوچستان ہمارا ٹیم پیدا گتا کہ آ ٹیم پاکستان بلوچستان قبضہ گتا واجہ بلوچستان کی عمرہ چیر داو دیگی ہے بری برات چاکر ارے یار خود گوار یا برے ناکو بلوچستانی تو ایکسپلین بکنا یہ لیب چطورا کم ماہم زانی گوار چاکر کلی چاکر مردم نه آیا ایدا اسپیکر نه می چاکر ہو جائے چاکر عبداللہ تو چاکر مکہ ہے ایرگی چاکر جہلا تو مکہ ہے چاکر تو چیکو واجب رسن زارگت شو مکان یا پکن یار میں اشنا کو منگو واجہ بلوچستان ہمارا ٹیم پیدا گتا ہمارا ٹیم پاکستان سے بلوچستان قبضہ کتا یو عرابی بری ونے عمرے چیر دیا گو جا وقتا و زالان کار گتا مرچان مردے رو تی عمرے چیر دیا گا برات آرگے کی دشمن جوان گوشی مردین چاکر گوشی مردین دگے آپ سپیر نہ بنتے بس خیر مشکل نہیں نہ کمائی تو دنی لیب میں بارا کم مرا سرپدی دے کجام لیب چی بڑا بیرا جی ایکسپلین کرم چار لیکا یک لیبی گوشنتیں کہ آئیا کسانی بولی ایڈ کننتیں چاہ می دازا چھے بولی ایڈ کنن پدا یکی داری تی دومی دست کنن چو کرکٹ پیمے یک وڑی بلے کرکٹا دیما چی دوری دے آنا دیم پدی مشتم تیں ایکی بالا برزا راہ دنتیں گوڑا یک ای جنتی بال رو اگر کیچے کو گوڑا یہ آؤٹ ہیں اگر بالی کیچ نہیں نبی تی دارا روتے مجھا حالا دو دار یکی کسان نا آدھگی چیزی ہے مزنے نا آدھگی چیزی ہے چاکر واجی ٹیم بہت چکو جا مطلب بہت چکو جا بوتگا ٹیم یا نا ارے شما بلے نا شما بلے نئے چے لے یار دازا بلے داشت شما ارے بلے یار آو ای جب گپ کا یار راج نا چاکر یا منا بلے عرض شما ہے یار شما یار من ایک چاکر گپ چاکر تاو یار کونے مردم ایک تاو آشتا بلے شاست کماش زمانہ گپ کا نا تاو شاست زمانہ پیدا بھی تھے کماش بل نو کماش واسی دورہ گپ بلے کماش گپ کا نا یار انٹرپٹ مکنے بچا اسپیس راج رول امشی دی دستا برز بکنے یک یک کا گپ بکنے اسپیس رول امشی منی خیالا ارچی رولا نمنی رولا سی رو جالا گوڑا پنیندی نا پنکے رائٹ کے خلاف کھا والی رہا کی ہے نعمت ہے مو جنن چونی نا بله من چنایا دیتا دگه کام هم نندنتیں رول نیست یعنی دست چیز کنگه بله یکی که خبر کن دومی گوش داری پده دومی که اگر خبری هستی آب بیچا که خبر کن مشکل نہیں بله چاکر نیلی واحد بی واحد انگه یکی قصه پورا نکتا چاکر لازم تو کا پتری یک چیزی بشی تو چاکر کم ہوتی برکا بدار ہوتی گا تر هیچ بریک پر نیستی تمام بسیجی بی ترمزانی پیمائه تو ایک کریں نا تو چاکر وڈا کب تک مرچی ارے بل واجد پیدا نا میں ما کمائی چاکر تو شروع کا نیلی خبر کنگا نا کمائی تو نیلی شروع کا پتا بسم اللہ چچا کمائی بسم اللہ ليباني بارا بشان شیطان بسم الله الرحمن أعوذ بالله من الشيطان الرجيم زمجي وات أتا أبا حركة فهمي ليبي بلي مختلفة وآك چیزا که چاکر بشگن آیا منارشی دندا گلی گشنتے یا کہ پتا دیگر یک کسانی پنجابی داری بھی انداز ایک کے نا مزنی منا داری بھی منا ما بھی واسطہ واجہ بلوچستان نمونی ڈنڈا گلی او اما کبڈی ارے بل گلی تو ہو جا کمائی بلوچستان بل نامی سے گپ دینا بل یا تو کم نہیں لے براس ما همي نام اشکتگا نی آینی بلوچی نام چیه من نزانم آینی بلوچی نام چیه من نزانم من درگی بلوچی نام آینی چیه واجب شما گفت منتر بشین گشتو بک کی
baluche ushante kettok bakatuki अरे बिल्ली yaki कमाशर o यार domya कमाशर बिल्ली कमाश हम बयान का لا لا وتيمو غابا لا بيلي لا بيلي اگر آی کرا نام هستم بيلي گوشیدش ما ना مجبورم ما نام تو گوشک ما تو عشق بلا کتگم कमाश बस पीलो हम किस्सा हाल दे तो मुख्तलिफ लाइब हाल दे اچھا یک لعبه هست نامتی هدیه مقصدش اینه که هر ماهکان بیت یعنی ماه 14 13 17 18 بیت یه وادی لعب گشتر بیت که یک هدی زو ای هدی چگلی داد رنده یه دیگه تیم کار شد که برام بپته این هدش که پته چیری دیانتی تچن کای حال سرا یہ هم یک لعبی شپان ٹیم پاس کرنے کے واسطہ اور بلوچ ہم کوہنی زمانہ کا ہم تھیاتر سسٹم ہم بیتا ہے یعنی تھیاتر پیما ہمارے کتا پدا دیگه لعبی بیتا چک لعبی بیتا شا یکی زورتا 4-5 مردم برتا جای چیر داتا گنتی و دیگه مردم شتگه آینی پتگه واسطه رستگه نرستگه پدا آتگه تیم سرا حال سرا این مقصد ورشین که بازی لعب بیتگه ولی انگین لعب که شما گوشگاهی که پلی استیشن ہے گوشی شان یعنی این لعب نوکین لعبه آزمانه کا این لعب कमाश तो टायर نبیتگه वाला लाइब को آزمانه का तो टायर वाला लाइब को माइब्रा मर्द में वी लसन टायर हमेशा लट टिगर ताशना पीलो کجا تایر اگر یکی na na بیته گل changi آئی zotte پورا هواجازی بیته mekere changi zotte changzan chi hai na waj bolistani ها چنگ زانه ولی no چشم که urdu ta نبیت maana hai آزمانه na کا wo teda wala ना नहीं मसला हमेशा चाकर मारा हाल दे चाकर तो हाल दे हफ्ता जमाना कुजाम लाइब बस yar ma sune yushin waja bolustan ki ushgai ame gulli danda ishinam ketok baktukiye o yakki domi ame ushgai ke chi ama naam gitte mon bi कबड्डी Samsher कबड्डी kabaddi yo ekre ji usha ar ilake wati naami اسی علاوہ دگی یکم چی اسی سیب سیبی usha تربته تا و آواده سک مشهور من نزان کیله کوتا نکوتا کسیا کوتا بکشیت یما نود زمانه یما لیبیم بل نوداش پیشم بکتا من یالا ما نود یما واحد کسی آرگان که آتیم ما کسان بکتا ما می لیب کوتا باقی لیتوی ادرای نکوتا نا نه چاکر ಈ ಮಸ್ತ್ ಅಂತನಿ ಓದಿನ चाकर माइक तो बंद अरे माई तुम चलो मुशी तो नु यमी अड्डू मड्डू वाला गेम तनी वो दिश को जंगल आसा शारान तनी तनु तो अड्डा चगल देख मर्द में सरा लगी ते ना शारे ताबादी सिस्टम बाज लेकिन आंगु जंगल सिस्टम तनी वो दी आस्ता नु गेम तो कोता नु के सरा डमरेन तनु पतिंदा बेजा शरिंग गेम तो को बोले आणि अंग आस्ता ना मनी खेत बले राजदूत या अंग गेम असते मन नामा गिरी शो केले कुतम एक मीडियन का मन नजानी चुनाई ये बलूचिस्तान था सक्का मशहूर है माइदे थीम्बा रमजान थीम्बा पता राज दोस्त मसा लैब का राज दोस्त शर्ता जब बाकायदे सदी हमें अगर थीम्बा के जियारत सरा मालूम के जवाबी इस वक्त रमजान थीम्बा ये ले सक्का मशहूर है लेबे ले चाकर सकबी ये कमुश में हौसला दार है बिली 60s वाला खलास करा 70s वाला दादू वाला तो पता बिया हम तो मनीला 70s ने 80s के पता तो है पच्चा منازان यार आजाद बलूच या मन लेट कल्चर मन लेट 70 से पैदाइश కూడా మన 80 से पहुंचे कि मन लेट 70 से पैदाइश ना तो او गुड़ मौशा संगत तो कामुश वाजा बबाना वाजा चाकर ए तो बिल बलूच या यार गप्पा गुजर यार ए बलूच पंजाब यार तो चाकर तो बिल यार मारा हम गप्पा नहीं ले यार मचूनी होस्ट यार तेरा म्यूट नकना यार चूमका मौशा यार संगत बिली या क्या होती गप्पा ना उषा राजदोस्त निमन तर बोगुशा निमा खैर मौसम बिल्ली संगत या क्या होती कहानी कैसे हैं कारा मदगी संगता हम दावत दें बिल्ली कहाँ बुर्जा गप कना मनी की तिरा निकाय जाहिर पीदा के
وإيجي بلوچين غورغني غوار سباسي وملك ميران وممتاز كماشا شمي مقصد چو واجہ بلوچستانی ہوتی گپ جتا چاکر تو گپ جانی طرح بس سے نہیں تو کم دستا جال کا ہم آزاد بلوچی کر رہے ہیں آزاد بلوچ ہوتی گالاس کا پدما چدریں اشفا کی کر رہا پدما راج دوستا گوش داریں یک دوست ہے لا کسانی یہ مصیبت ہے نا. چاکر تو گپ کا یار عبداللہ یہ سسٹم واش نہیں تو ارے کا کسانی میوٹ ابری کنے گپ کسانی یہ سوال ہے نا ارے تو مائک یا دیکھنا بچ با راج دوست ہے آواز ہاں کھائنے میں فائدہ چی ارے گوشدار بند کرے اٹھ مائک کسانی یہ سوال ہے یہ کیلے مزاری کیلے کتا کسیا کتا نا کیلے مزاری ای کسا لیب نکوتا من رہنی آزاد ارے تو بلوچی بیل یار تی عبداللہ تو درمیان دور مکن نہ بیل نہ نہیں ماں مردمان ہوستی سوال من پوچھتا یا گوشت کنا نا ارے کسی سوال ارے تو ماکو برائنر ماکو یہ سب ماکو ماکو یار کیلے مزاری کے برایا ما لیب کو بلے اصری اما چیسے ہمیں یہ گڑیا جیل اٹھانے شو ہمیں کیلے ہمیں چیئے گڑیا ہمیں چیئے تو چما جو ما جوڑ کرنا ہونا پیچھے ہمیں دارے ہمیں گدے کے بیڑا بھائی جا رہے نہیں ہمیں منگنے تو پڑا ہمیں کاموش بھی بلے آزاد بلوچ گپ جم پد راجی کرنے پد تئی باری ہے ارے من کیلے مزاری گیم کو تھا من جواب ارے راج تو کاموش پہ یار تو ایک کی شر رہی ہیڈ فون ہم نہ دور ہے ہمیں چون بگو آزاد بلوچ تو گپ جم ہماری ہوتی کسانی کی ای سوچ منکر راج جستے ہیڈ فون چائنا ہے گان اور بعد اما خطرناک ہیڈ فون اور یک لے بھی من یادت میں نام شمشتے گا اما سنگ ایرکنا گپڑے سنگ ایرکنا سرمچا کنا سنگا پتہ بولی انگو جلنتے یعنی آپ تش سنگ پٹوئی ایرکنا اوچا اور پتہ پٹوئی ہمیں نام برے ہمیشن دینا ہمیں بولا پتہ دگرا تو شاپ ہمیشی جنے مردمان ہمیں بولنگو اسی چیو شا یہ لیبا تو بس حالت ہے بھائی بل تو لے بچے کچھ اچھی نہ پٹوئی پٹو ہمیں لیب ما کوتا من یاد ہے یہ وشی لیب بھی بلے اسی طرح زخمی بیتے کے بعد سے کہ بول طرح کدی کدی لاتے نزدیک اچھی جنانتے انہی طرح لگ گی یہ بلے مصیبت ہے نہیں تو مردم تیار بھی کہ تو زخمی بے لیب تو کا ای آزاد بلوچ نامی ماشاءاللہ منظر تی عمر چی چکے اللہ تعالی صحت و جان بیتا تو کلی کسانی ہم یکی لیب کو تا من اصلا منی شوق دگے بھی تے نا من زیادہ آؤٹ ڈور لیب نکو تھا من زیادہ تر کپودر داشتا ہمیں مرغانی شوق بھی تو نا سجی روز میں چھتے سرا بھی تے اور میں پتنگ بال داتا نی منی شوق نی جننا ای چوشی زیادہ لیب من نکو تھا میں کدی فٹ بال لیب نکو تھا انی زیادہ مردما فٹ بال شوق ہے نا میں سیڈا میں کدی فٹ بال لیب نکو تھا ما انچو سپورٹ آؤٹ ڈور سپورٹس میں نبی تے گا میں زیادہ انڈور اما لوگے تو کا زیادہ ٹیم پاس کو تھا ہاں شر چو منی پیم تو لٹو وارتا لوگا چی ڈرنا نشتگے خیر میں کرفیو بھی تھا میں مات پہ ہمارا نیکسٹ کرفیو میں بھی تھا اب تو وجہ جرن درائے گی نہیں بیگے نہ ہفتے ہمیشہ نا میں مات پیتا ہوں انچو کتا اسی ڈرنا مرو من نزانی راج دوست بیانی تو بلکہ میں ایک بدل کتا یا برات یا سوالی مناستی سلام جی گوشن گوار دیوانا صبح واشد رستانی رائٹ نہیں گور تھے رائٹ نہیں کیا کرے صبح وقت واش ایکسپلین بکا کہ رائٹ چی نا بلوچی ارے تو کا رائٹ یعنی جدا ایکسپلین نزانا بکا شب 2 سال بنتا ہے رائٹ سوچ دا رائٹ بلوچی تو نزانا کا چوشی کن چوشا حقوق نا رائٹ ہے اے ناز مالا ہمیں گپیتا نہیں تو ایکسپلین بکا نا ہوتی وڑا بچا یک سویدی ہے تو جست کھنے من تر جست کھنا تو چی گوشے من تر بگوشا ما ترا ہمی پنجا واپس پنچ بر وشتم نگوار منی وہ دم بورتا اور نا گوار نہ سبا من تو میں چیز ہوتی انگریزی سوالا جست کھنا بیال انگریز کنے تاریخ ہوتی گپ جواب گوش دلتی دا مان تازہ گوار سبا واپسی تو ہوتی پاس گپ کا کن تو بیال برات کنے عبداللہ تو بلی ہوسٹے دا بابا مرچی اب چاہی گپا کس شرما نہ خاموش اشکنے رہے ہیں کس مرچی بھی یار نہ چی اشکنے بولزانے ما سجی روچا آگا دوشی جی نے آگا بتگا انہیں بیگا تک وقتا 2 گھنٹہ بس ٹھیک پروتین تو وہ یوٹو انت یوٹار او یا ايه صور زبان پut ما varan جن ya طرفا frata زبين صور put varan de faktis otrot جو بيت مليون يعني ايه نزاد بك زاد تو deva انا تو ايش فاك تو جيشي مكاو تو دوشي تيجو بھائی بغوار وقت اس کو سمية ما
Chet pak nakana mani gappa. Sumaya ame gappa mana bugo ame mekke goshtan kai gadroshiyen ke iche drog na bas bale bazabar Ishi droga bar jalebi ko ta drog magosh nakana bal jalebi ko ta. bale ama bar ma enike man ito Tei abare maksad dege pe mgitta ishi dege rangidata. yani Sirf mami gosha. ame abar ki ushi to a limita che amne amma bekeni ache danu shutaga ida drog basti Eda wati ne mga chiuri ko ida ta wati gape nem ga wad fisgo i nabita droga gedroshia ke to karege mani brat. Zane gappa na mardum baz bara bade fikre but beka bitari mi buguchi. ane sont ane bara vil non think prata om kivin kivin organ vet. kivinus organer altanna det Jag vet, fel jag vet. वारे बलूची Jag vet, det är दीवाने därför बड़े jag, मुसीबत है ना det är därför jag है säger तुम att आखिर jag, वक्त därför हो jag inte kommer upp så ये mycket i माye diskussionen. फिर का हमें रंगा मैं लोग Shuma ज्यादा bas है anar kana? farsa मतलब pira ord ela tiden alltså jag samma pira ord anar ingenting अरे यार kan दुल्ला mer शुमा Chakar खने to यार bas ka मैं dor मुश्किल maka दे शुमा tuka. यार शुमा Ewa tarika yi bara wanai na. ma shumara मैं मुश्किल कि ये फॉर्मली हम दीवान नहीं फॉर्मली are wel दीवान kata नहीं तो orguna se aja Eda kizbet becha yak brat mardme Abdulla ya orguna mani वाह gappe marizi usha brat chakar mani gappa वार मैं ishkona. इंग्लिश या वर्कन को सब Mani पर gappa नबी lati ishkona. mardma wa ormuna marizi sakbaz ormun marizi Ya kana Allah ya Rab. Mani gappa ishkona. Mera topic ne iste. Ni mani guna sabase explain व्हाट के kanege. उस Shoma chiya dor kanege. Kabab mein addi are be dega ta. akin diwana wel ka shan chena mardina dron chusha ishan badda bi mardisha bas bel wati am tang nasri marduma shan dro mardin Gap pamshike shvakar dushi min naam ge ma duty sarayta ma gap kot nako. Sharre shvak shimat pak nakana sumay gwar sumaye guna to chit pak nakane to zana Instagram mein live bittage are to ishan cheeze bas zane. nendan dom pushoker alltid por ner drakli Ja, det är nur därför jag inte dom villa kommer upp och pratar dom villa mycket gumman. Det är därför. Det är därför jag inte kommer upp. problematik ishan dro problematik marduma bas Manimat ma drosta zana ये ची to क्या मती sarfat जुबानी bibi. का बोग है माओ समझेगा नहीं Ma अगर किस pashto kanege bel ma kamu pashto kane to ni dor kanege bicham libra. نبل ايه حقیقت اگر گوهران لیدرشپ بده نه باور کنی قوم صدری نی لیدرشپ شما وزیر سباسه تو وزیر سمیه گوهر Na تو mera وزیر नहीं ana بهتری तुम्हारे है basse ना कार ने baba muna लीडरशिप basse कदम मावत द naku लीडर वती लोग बस से में लीडर यम लोगे तू का naku mara basse da bar chun chuni gap kanan to ya bara vira jalebi लीडरी banai कस na. लूमियर ना यार कवा लीडर भी नो ما माचे लीडर कुछ ما इधर टिकटॉक की ना भी Ma Instagram ashto ki leader ko chuni स्पेशल लीडर ना bara भी बस से मारा bya mara chuni chuni range da ta shana. वल्ला इसे 2 साल लग गया बगो यानी कि मर्द में ये पूरा जो गप्पी के 100 साल pesara bitta maruchi ziyat ka i gappi kota ki bya sabase chu gosta baba sabase chu na gosta बले aye dege बाज misale बर data ये नेगेटिविटी मन केला बाज यानी कि अमा ची de vill att någon ska prata om dem, de ska veta allt अब्बो och han tror bara så tio kan sarase mycket bit mani brat abbo kanange de janna är lura sjuka i huvudet tycker jag. मैं ये मुसीबत हमेशा शुम बजक जबान गप दिन मसफत भी कम अस कम ma shumaro shuma pashto kuni marbel वल्ला मन सॉरी हाँ माजरा बले बाजी मैं गुरु मर्दम मेरे तक अस्त सुनो ना मरीज दमाजी बाद इलाज बेकनंती मैं गुरु मेरे तक अगर इलाज मर्दुमा ने ma माँ अस्त बाय bika मुश्किल जबान brat ishfaq ma guna maka baba ma asti na Sweden wale ma sakte zya اشفاق نند चालाकी मकाइदा जाने ha चोने arka magusha yak chizi gusha arka marizde siklog aste Europa firie pesa nagrante ba domi kaida arka marizde zuban nazante mutarjem aste pesa nagra mutarjem mufti ना mutarjem बल्ले इस पे marti तो madam माये तो bazosa मुतरजमे doctor वास्ता ना ten नहीं book है ना pamishka बार manopta mutarjem mufti Ena to यार नहीं ishfaq मुतरजम to bogo to kucha तबल mani इशफाक gappe वहाँ sara गप्पी to का ना baat यार na kuto bare hal व्हाट्सएप karo आसा ना दो मा मर शो गप्पा ना स्पेसिफिक व्हाट्सएप सुबह करो गप्पा का शो Rahat तो स्पेसिफिक के nakun राइट ना brat था ना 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 मादुर निश्ता kamu दफा o करो parka kamu o parka ऑर्डर ऑर्डर अदालत इस नतीजे पर पहुंची है कि चीफ की दीमा Rame Guarda go se gwar so maya gap kante how आओ तो miane गप dra बिका bogo मैं ये गप्पी का ना मैं ऑर्डर दा मैं बोली कुछ e dara इदा te man me ara mani brat ना shana मान मैं यार मसला ही नहीं मामी कुछ उठ गया कि इदा गुआर मा कसानी ये गप भी गया कि कसानी चूनी लय बित्ते का शमे वक्त मौक्षा मैं वक्त लेड नंत मैं वक्त bro wana तो ga गप loga ये तो गप गुजदार मनी गप फिल्म मनारा मावशी टॉपिक बिल्ली मरुची अमशी सरारा हो ना
دنائی سنگت ایک ایک کہاں گپ کنا اور باقی کہ دروشی نیم کا مکائیں درائنا نہیں یہ نمبر پورا بیا گورا عدالت Gedroshia nem chiyaka gedroshia bar katam jawab madat bas اچھا ابر khalas. ختم گورا شرری हाँ نیارنی देखिए अबर ही گورا naluti. نیار صحیح صحیح شرری گورا نیارنی جی देखिए अबर naluti bale mawati jawab ishfaq chi luta to Instagram में 6 साल पीसर बिकता गए या ना اشفاق बिकता गए چی तो زیرن लाइव ایشیا مکر बिकता ना बिकता गए तो گپا चो گوش कुछ در मत पाक ना कना ये जा ایشیا गया مراندا सभा से کرکنی گوار हो منی گپا گوش कई در इसमें ये منی होना گپا گوش در ایشیا راندا مش مرکنی نا نی گوار سبا سے جسکنی بری हाँ گوار سبا ग्वार سے ٹیما सबासा او माइक تو पत्तो کسانی नदरी آو او جی ابھی آپ خواتین چیلے کی تا او سبا ست جی گوار تو گپ کنوری تو شي ريد كنت مرة قسمي كده ما لعب كده او ما شي لعب كما كهرز لله بتغا ما اسمانا شي كبتغا جعلا انت تكري بتغا انت الدنيا درو لعب كنت ما اتش لعب نشتا مرديني جنيني ما الدنيا دندا دفا داتا ودفتي ميتغا توكا ಅಂಚು ಅಮ್ದ ಕಾರಿ ಅವ ಟೇಮ ಅಂಚಿ ಕಾಡ್ದಲ್ಲೆಲ್ಲ ಇತ್ತಗ ಅಡ್ಚಲೇವಿ ولی ಗುತ್ತವ ನೆಷ್ಟ سباسا اولی رنده ما گنده گایا که شما ای جوگی گروپ خاموش کت ای باز شرین او کاری کت ناف شما نہیں باز یہ شرین کاری ಲಲ್ಲ طریقے ہیں ಮಂತು یہ ಯಾಕೆ طریقے ہیں ಅವರು ہمار ಕುತಗನೆ اگر نیم ಮಲ್ಲೊಟ تو ಚೀಜೆ کنے ಮುಷಾ سبا تو صبر کا ಅಬ್ದುಲ್ಲಾ مانگا پکنے ما ನಾಕು سو بھی نہیں ಎಲ್ಲ ಮನೆ ಕನ್ಕೈ ನಾಕು ناکو نے لی ناکو نے إن كون راج شان جوگی چنگا چاکر لا شترا شما تشوف ಎನ್ನ دقة مارا ده ರಾಜ್ಕುಮಾರ್ نہیں ورقم لی نايتي مرة گپا ما بلوچستان شما وقت تشوف نہیں عبري مرة دفعة دلنا ايتي شما دارك كان ميوت ايش هذي عادتين اي برال انا دانتي ما ده سمية مسخرة مذاق برات كده سمية شما چاکر مرچی اے دیوان جنے کانسپٹ جانے بلوچستان تنی کرا چه باریگا کہ سکتے گے امی ماں مردمہ ہودا وادرا چندے باریگا باری چنچو دا کہتی ہاو او چندے باریگا دیوان چینج کنتا ہے چی بکواس میں مفت کدائیں لیب انی پیری چی لیب کا ڈگر بابا ہنی ما لیب فوٹبال کنتا لیب کتا ما چی باسکٹ بکواس بال بول رہے لیب ہیں کتا ما بریم بال لیب پیری کتا وطی ڈگر من نشتے گا لیب کتا چی نہیں دگگر بکواس ہی نہیں نشتے چی دگگر عبداللہ دگگر ایک تو ہے بوئے ماں چونی نیت دگگر کا نے چشمہ بار اے والے یومی یک ارمان منٹ بکواس لیب کنگنی بار سباسا یومی اور مکتوب سباسا مطلب برا چاکر یک جنگیلی منو منٹ تی منٹے فائدے چاکر تو جتا عبداللہ بس کم ایک دا چی ہے بوکسی را دے امودا کپے تو ڈنا تو بخش جانو کی اتن تو پلانی جتا گتر یار ہے ما تو رابطہ روم شو من عمل لیتے ماتر ایڈریس دا ماتر بخت اور کو کراو من باڑے رابطة والله نعمل چندہ کا وڑی بملتين سے جتنا سنشتے مثلا يا برات عبداللہ برال تو دگی امدے مردمی جانتی نا دس جی بلد گوار بگو بيت باری شكاية نوکی جنت ایسا اینے اینا کی چمے اسی کا یت کا یہ لوٹی کا برزا شی گب کا چشمہ والے مزیر گواری میں شو مردم نہیں چشمہ والے ہاں شی ما مزیر نظیرانی او برات ہو اس سے شی تو بھی نظیر اس بلوچ او انی کئی نمبر ہے باری بچار گوار سبا سا تی ٹوکن نمبر چیئے باری پیش داری ٹوکن نمبر ایشن کے اشفاق کے 10 برزی یہ لوٹی چیزیں جواب جی بدنتے اشفاق تو لازم منا جواب دنتے نہیں او تو منا جی جواب بیا دے بیا اشفاق تی باری أنا بنجو كا ما يكتك یار ما ديوان میں نشتغا عبداللہ وا ایک بلوچ مارا شما ايش نمبر نہ دے گپے واسطہ ما سو بھی نہیں میں کا شما یا اب مرتو بس جی ایسا رات دا کا بتانی یا دماغی کہ ما يكا بزار ديما اینا اینا تے ما برزے جالا میں ربا یہ بلوچانی بلوچی مزدور دیوانے کاؤنٹ کرے بے ادا ہیں فقط مرد یوتر بلوچانا برے رائٹ استے ہاو نہ چا کرے اوتی ٹیما کا بینے بس منا نے لے یہ وڑا کو میں احتجاجن جار لیں چا کرو یا شاري شهر تو مانا كباب بغوش أمي تغطي ذرة باريغا راج دوست ذرة تغطي باريغا توپيكا چينج خانه ذرة باريغا خانه ليب ميما بلل ليب منی مات ادا کستر موقع نہ دے یہ ذرے بارے یہ گوادر سیلا بے تاي دشگیالی كلا سیلا يزار بے ديانتي يزار ایشانی ديانتي چندہ كلا چنگے واسطہ ترک کا سے دا وار نہ دا گپ کنگا تاي اسی كلا ہے يزار ديا فلاني دا بيك مردمي مجسد ما إنچا كو تاي وارد بس كن درو ما بند إنچا بس تو سمجھے تو نہیں رندا بچہ اللہ بزا دیا ندیاں اور کسی کی مرضی أنا دیا چاري شر ندیاں شر مرچي انتيان كنه در كت انتيان تو انتيان چے كنه ادا نندے چندہ کنے پیسہ أنا ذكي براتان جو شيء ده شيء بكمردم يعني گوادر بارگا پنجو کا کلام بھائی یہ دن بجناتی کماش تفت لشکو نفت بات گو پنجابی گوشتی مرد آباد پاکستان مرد آباد پاکستان مرد آباد پاکستان انچو کے بلوچستانی گونے ہودا چیا ندرو زرتگنتی آمین ہاو ثم من درو بوشے یک بارگی او گوار ما گوشی نہیں ہوتی ابر الاس بیتما اشفاق کرا انی رہینا اشیا زیر بچا پرچی گفتا اشانا گشتاتا گوادر چو بزک کتا گوادر مردمان چو بزگا
الله يحكي كلام رباني يا شبجرة رباني قوادري كوجي يا رباني ما انتو قوادري تواركنا يا رباني رايتي دشتياري يعني شمرچوني يعني خاموش شمانچي ابر بكن نا سيريسي كم شمرچوني نشتي انچو مردم كسانية چو چوني نشتا لاب پتا بے كتا فائدہ كتا گپ گوش كتا دار گیا سمیا بیکار نیا كه انچو مردم نشتا بے فائدہ گپ گوش دار گیا گوڑا سبا اچھا سا تو فائدے والا گپ بکانا تو فائدہ بڑا والا یہ تو وہ بشی نکن گیا بی پمش فائدے کتا تو فائدہ نکانے گئے دا لیڈری ہے چو بیل نا تو ارود کا ان فائدہ والا کتاری گپ اندرائی پمچی مردم منگوشا چشن درائی مردم زکی چشن قرار بتا یا ٹوپی کے بللی گوڑا توزانے بکانا گوادر سرا چیز سر بیلے چندہ گوڑا بکنتا بیل نا کہتی دیں گے تا راب دیتا غریبان واسطہ اودا سیلاپین واسطہ امی خبری اخبگوش ورشار اشفاق بیل شما زرمر چه لوٹے جام گوشی سیدے مردم اشفاق یورپا دستا نشتے مائی بول زرمر جام کنتا گوادر مردمان وستر روان دیتا چونے چے پدا ما بگو جم کنے انشاءاللہ جم کنے ما ما جم کن ما شان درو شروع کتا ارچی شما ٹاپک امی ابر یورپا سر مردم کنی دگے سیرے مردم شار رہنا تاو تیکو یکی تایی وزاری چونو بانا درست ارچی کتا اطراف آستے درستان زرمر جام کنے دا باز مزنی سیٹ اس کہتی بلو گا تو پنچی چما لیڈری کو کنا ماتارا پرمانه تو زر ایران جام چی بکنا تر یا چیچو اوٹ وتی کنا ملک جم کنے چاکر وتی ملک جم کا مانی وتی ملک سیلاب تو کے نا مانی وتی ملک سیلاب تو کے منی او وتی ماتگوار آگ بلے تو پدا کا مودا چی جم کا دیگر ما جم کنے ما جم کتا سیٹا ما نو وتی گرا ملک پچیگر وط وتی سیٹا نو ملکی گرا کو پچیگر مکن گے غریبانے بدے سیٹ غریب درک کو مکن گے باز جوان میں ملک تو کا تو بیا بیچا دشتیاری تو کا کاروانا ادا زان اس ہر کا مردمان لوگن تو نشتا کا برو ہر ہمیں کا کی چیز نشتا سن لے یعنی پنجا یورو ڈائریکٹ رابدنتی یکی یہ سرا جمع بکن ار یک ملکی تو کا پد رائب دیا ڈائریکٹ مودا گوشا بند مکن پنجا یورو اچھی نہیں دل تلوسک نگری شمارا انچوش کننتے انشاءاللہ ای کننتے تئی کیا لئی کننتے پنجا کنا نہ شر پڑتا نکن شر ہر کسی تی ایمان ہے نا پنجا نہ تو پڑا بلی کنے چے من کنے چارے بس دا نہ پڑا یلف کو پنجا نہ ما پڑا تو شما کا بیچا سباسا ما شما کنے بس خلاص گوڑا نہیں نہ آدگے کنا کمیونیکیشن یا بلی جل نکنا اشنی ای چیزا نانا من شنی تو ذمہ چمن کا لنگو نظیری پرنچی کمو دویت یانچی بکواس والا دیوان بیگ کم بکواس کنے وڑی بھی مرچا اچھے بکواس والا دیوان لگے تو چھے گوشے انی ما ہاں واسطہ اشفاق لٹک یا گپ کا ہوتی بیٹی گپا فنڈ بکم اس وقت تو گپ کا ما ہاو ما کمے گپ دینا کہ اصل گپ کرتے لحاظ ہے نا باقی ہاو ما چلو کہ سویڈن والا ہے ما ہم دادو والا ہے ہمیں میشو بوز کارن تو مستر بھی تھا کہ بھی دکان چلائے تو مستر میا بھی تھا سنبال کا جاو عمرہ وہی مردم اتشی عمر وار تو بل نا عمرہ مردم چارے تھا وہ مائی مخلوق پھنڈ سرا زندگی نہ گوا دینا کسے وشی پھنڈ سرا میں ہلک بودا مثال بوبک ہے میں شہر بوبک ہر سیلاب رہو بولے میں مخلوق استا محنت مزدوری کنا ان کو امبر کشتر مخلوق میں سعودیہ بزدگ مزدوری کنا وسدارا وس جمع اب کنا زکی ابرا یا برا چیزیں میں ایسے بیلی جوک بیمار بیگ آج ایدانی نہ نہ ما مثال نہ ما وسدارا وس جمع کنا ما چو نوشا کہ ما سے جگہ میں باہر سے چکراں بگ حالت کہ خرزار مدا تھا یا میں یہ کار کرنا بل چھو ہم نے کہ کس نہ دے گی تو بعد مخلوق دے گا بابا حال نہ ما دے ذرے ابرا نہیں میں تو مطلب جس میں ایسی جو مخلوق کنی ہے نا زکی ابرا جو آپ دی نہ بخل چینا برا نہ کنا اصل WhatsApp mana kasi di tik WhatsApp ya burada haber naku haber tawku na ما وقت بلکہ ما اتفاق نہ کرنا سمجھیے تو نبوت وقت کا تو جو WhatsApp گواہی دے تو وقت نہ منتر ما وقت نہ حال دے نا تو ساری یاد کا ہے ہر وقت کراچی والا نہیں دیتا کراچی لا جا چھو ہے کراچی لا جا چھو ہے پتہ تو وہ دن ہمیں مخلوق ہمیں دے چے چونی پدا بگو من من کے سمجھ ہمیں گئی دے چی ابرا ان نگپا کو نا دن نہ مجھے ساری توات کا شروع اس پہ سا مطلب وقت تو کراچی والا مخلوق لے جائے دیتا نا تو اس کراچی لے جائے ایک اردو مان ایک گڑا اردو مان حقیقت دروغ بلے نہیں حقیقت ہمیشہ نہ وہ حقیقت ہمیشہ تو وہاں ہمیں کراچی والا لے جا کنے گڑا شر حقیقت تو نہ گڑا ما کنے ہو رہا گواہی تو کا نہ بس نہ مانتے نا تو وقت نہ مانتے گڑا گواہی ما دیتے نا ہو رہا ما ہم کراچی وقت تو کراچی نبوت بل ملک بل تو زندگی mai por ya ser ner ya har admin ya har space o han kommerinte ens up an kommerinte vara mehele
Portia tai zubana بل mudum تھا shuma غوار baz ہما nasam وقت ke chiya ke shuma kam ke chu ama che zuban mani نہ bravi baz نہ mani ما kam ہمیں گپ leja نہ par کہ ki bravi to kai pura نہ مثلا میں e پورے guna وقت drogi براوی nai raste خدا ma میں rasta na tunan drog kana ما مثال ہے نا منتر ہمیں پوچھتا نا کہ ساری آت کا ہے تو اس سے ماں مغرب بلوچستان ہے تو ہر وقت آت کا ہے تو وہ کراچی والا جو ہے نا یہ baba اس سے بھائی یہ ida لہجہ ida اردو مانے shit تاو dige وقت patwa منتر jan اس ke سے غار تاو ida dige patwa jan Karachi بل mam bi Karachi wale پاتوا drog نہ kana جانا abar kana ہاں نہیں گپا کوئی جانا نہیں ida وقت ida ida گپا ida کوئی جانا drama پیلے maka ہوئی please please یہ ishfaq نہ drama گپا maka مخلوق drama maka kafi غار ما خیر بس ما شو yakki zikki ڈرامہ mardum da کا ما sar ما darde قلت ما انا data ما amma اگر dushigini ma wab na ما في kanna راس gani درمیان دور کن ای طریقہ نہیں ishfaq wa نا drama kan gai نا ڈرامہ تو ما تو چی ڈرامہ ڈرامہ کرنا کن غار گئے نا من کئی Udah طرح کوئی نا Pakistan ڈرامہ ڈرامہ Karachi تو کرنا اگر leje mam bi سبا makan سا urdu سبا سا or گوی دا نا Farsi نہ ki ما ma bale نہیں shakar mam man بران lage ma بران یار goshta عبداللہ haqiqat drogi nahi نا گوار نا گوار drogi ای nahi ورڈ نہیں نہ بل haqiqat ما nahi گوار ای گپا ورڈ نہیں بل بس ای ورڈ گپا بتا میں غار بل ما گپا کنا پتہ مرضی تو اور سی گپی کنا تے مرضی ما Abdullah mane برداشت نہیں kost bicha ma har gappe karne gaya تراچی e کوست gushre بکن نا تراچی کوست بکن نا چی کوست بکن تو چی Chia maka tawe بدمائش مکن master گوار zana سبا سا tawe ای ورڈ نہیں master گوار سبا سا ای tawe ورڈ نہیں نا master نہ بل تو جانتا نا نکا نا نہیں tawe یار گوار تو سبا master سا شر ena نہیں tawe نہیں master تو Shumara دانا ہے ورد tuni, shumara ena cool tawe down, شما my master اسپیسا ena tuni. ما tawe اسپیسا master ما شما اسپیسا ena مالتا belli کنا belli sumaya ما anni کیکتا shamani وشگاو wam ماری karam جلد usbe abya ذاتیہ abya والا ما abya یہ ابرا کنگا اگا یہ طریقہ ہے ما اگر درمیان دور کی ما جسی میوٹ کرا گی چاکر چھو مکا یار سباسا بالکل درمیان chakar دور کی drama سباسا maka into جسے drama ایچ maka گوشک chakar نبی belli sadiyar من چھ ڈراوا کی من ضرورت drama تھی گا maka چھ drama maka راستی ابرا کنگا تو بل نہ عابد ابر کنگوار چھو مکھرے Chia وقت ma آور abda bella abd galat abar khanne gai abd galat gushe gai i بھائی antu nahi غلط ابر کنگا پایا تر منہ کا رسی تو تر enna منہ کا رسی to وقت آور تو edmine ہر to edmine to darraine gai to edmine to koste oste enna نہ ما ترا Sabasa, enna سوال کنگا نا sabasa, ایڈمن تو چھ enna to koste آخری با sabasa, ایڈمن Luthan بار بار protati ما enna punkt. جسی enna میوٹ کو enna bilkul bilkul نو drug جسے ایچ drug گوش کا drug نہیں سباسا drug ای ورڈ drug نہیں drug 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 ما drug ma من bawar دل nakna دراز ہیں Sabasa, låt han prata till punkt och sen svara honom. Sumaya, han driver så mycket helvetet. Jag kan säga de driver så mycket او de här بختاور gubbarna. مسرفه دبین سباسا مسرفه To دبین sarpad سویډي be. Ishan driva Shari, kan gaya. ما که aslan ترجمه bas شکنی fadbege. Bas shari. Ishan Var driva kan gaya. machegos. Men de försöker, de vill bara bråka. Du vet, jag gillar inte. Jag har varit trött på den igår. Och jag har sovit hela natten. Jag har inte sovit hela dagen. Jag har inte sovit. Jag sov precis 2 timmar sen. Och sen jag väntade, han hade läkare tidigare. Jag väntade, tolkade på henne. Försökte tolka Ja, på henne. Jag tyckte synd om henne. Men ja. hon hade problem med tänderna. Och sen du vet, och jag precis somnade, jag vaknade nyss. Jag vet inte, jag fattar inte, de låter inte en kvinna komma hit. Jag skiter i dem, vad de säger. Tror du de Ja, skit kan i dem, tvinga men mig att jag ska gå låt härifrån? han prata till punkt och sen säg din del. Helvetet, de Det är det bästa är ska gå så. till helvetet. Tror du att de är män, de tror att de ska även lida på alla, de ska säga vad de vill? ما ولا شيء Vem är نشتد de? عادي Vem är ولا de? راجدوس تو شيء گپ Vem är جا de? سمیا ببخش نہیں راجدوس De ما tror راجدوس de är mani تو brata mäktiga. to خراب dal ہے ba kan ge chicken ge man yak تو خیر ہے sa سمیا نہیں ارچی بہتر راجدوس هذا کے دو كيف گپ کا De مطلب bara نہیں vill گپ bråka, هو problem. Spakan jag bara kan nej. Soma Bicha. bela سباشا تو ma کم کی explain بس kanar gwar سباشا تو کم sabase کی Nej, بس nej, nej. explain معلش Mauti shafa abarakana. Mauti explain and abarakana. jawabi dide. Yak sekund mauti يين abarakana. كنت وانا يقبل سمية بس Mauti احترام abarakana. اللي ترى Mauti بركان oshte. يوشيا Ishpaka goshite mangoshta. Pakistani baluch urdu maan kana. Galat nahi sahi hai. Maan kana. 90% ne 50% balki maan kana. نہ بھلے میں گپ تو اشکو تو گور من گپ اشکو تو پیلا بیا Aw جبری ہمیں کنا Irani مردم baluch ہے Parsi گپ پیلا maan بیا kana. اس کو Irani baluch نہ ni toka panjeti aptar dalsa مسئلہ Parsi ہمیشہ maan منی kana. گپ Gura تو man bi نہ maan تو گور kana. انٹرپریٹ Man کرنے کا bi کنا نا kana من man bi گپ maan واقع kana. تو پیلا نہ اس کو نے بل تو من گپ گور پیلا اس کا پتا تو ہوتی تو گپ بس جان کہ میں نشتنے ایڈ بس گوشا مان گوشا کوشش بل من کنے گپ اس کنا مردما گوشتا گوشگلو کہ تو غلط ہے میں غلط نہیں ہاں میں ہے نا غلط ماں نہیں
حقیقت مان کنا ما قصنا ما او ما كاي غارتا وات كاي تاوشتا ما مغربي بلوچستان مردوما gura ma كراچي marduma ولا gura چوكنا kana كراچي ولا karachi wala چوكنا kana كراچي ولا چوكنا kananti ما تا غارتا kananti ما شتو جوستكو ما تا غارتا يقول دبان شو انشو ترتا केला जानते अगर तो जाने सरबाज को जाए बुरो पट्टी दरेगी सरबाज अगर ما पाकिस्तान है ओके غوار بلا سباس واجا مغربي اسمع اوكي بلوچستان ہے. संगत तो अगर اشفاق सरबाज न जाने तो بلا इतनी غار من मालूम سبا है ना تو من ما يك متي غانا من غار لوكا سبا تو ما هم اشفاق غانا आगा تو मैं ما من يا بله تو لوكا مغفكنا اشفاق मनी جان ما जुबान اشفاق جان जारी है اشفاق नहीं جان तो يك متي منيالا غوار سباسا من اذا سبيس جا ما چو کماش بلوچستانی وقتگین قصے کن گیا ہوتی لیبے بلے انچو تو رات کے منترامی کو غوار کا ای گپال بیگے دا بلے اسپیس تو گندے انچو پورا تر رہت یکی دمانا ڈائیورٹ بیت اسپیس نہ آدھی سنگت نہ ٹیم رس گئے نہ آئی دگرانا شما لوٹے وتی اما اشفاق توے راج دوست شما لوٹے ڈیبیٹ کنے من اسپیس ہستے دا چی بند کنا شما وتی اسپیس سے بوجھے او دا گپ کنے الکہ منی کوئی چی انٹینشن ہی نہیں کہ من دا بیاں سیاسی ڈیبیٹ ہی من پیسرام اسپیس جتا چو بلوچی دیوان سرجتا کسانی کندگ مزاکی سنگتانی گونا بردی زانتکاری شری سنگت با کہاں اسپیس جنا ڈیبیٹ کنا یک دومی گونا مانش تنگ جارا گوش داری منی چی مزنے کردے نہیں کہ من بروا او دا سیلاب والا نی مدد بکنا من دا سوشل میڈیا پلیٹ فارم سر پیش بیداری نہ کہ من نام عبداللہ من اچو زر کلیکٹ کتا من نشام ملک کا دیم دے گیا مردمانی وسطا منیلا سنگت ممتازہ بھی یک وقت گپے کو دیا کہ انچو کماش وہ بلوچا بھی انچو منیلا کلب ہاؤس تا انچو بلوچے نام اسرا زرگفت منزنا سٹوری من شری سر خبر نہیں بلے ممتاز شریع زان تھی بلے من بیاں دا اسپیس بجنا ایدا ما بوشا من اتک گئے دا بلوچستان وسطا ما زر زیر گیا زرنا پچ گر گیا ماو دا دین دیا نے ای پیمی گور ای پیمی اسی چیز اگر کسی منع کنگی بھی نا من نیا ہے اسپیس تا من وتی اما چینا میں دستا برز نکنا کہ بیائے منی گونا کنٹریبیوٹ بکنے ذرہ منا بدیتا ذرہ منزینا ملکا را دیا ای منیالا میں ایک واقعی گوشن گوندی دینا ای کراچیا میں فیکٹری منیالا سوتکا بلدیا ٹاؤن تا ای من شی اما سٹوری من چارتا امر گوشگا میں ای دیئے توکا من نزانا بلوچی ایک کیا اما ای کماشی کہ گوشی ما انچو ای ڈیڈ بودی دیستگا زالبولانی ای مردین بیتگا بچک بیتگا ای انچو گوشی بزدگ اشان گریتا ای آسے دوگا ستگا گوشی اشانی پرس آئی ڈی کارڈ ای بیتگا ما دیما ریسکیو والے نہ داتی کہ اشانی ای ایڈنٹی ای مردمے گی پدا اشی من ڈن درکفتگا نہ اشانی ذرے نہ پرسے نہ موبائلی مرد اشان زورتگا دوزتگا نہیں تو ادا کئی سرا بروسہ کنے منی سرا بروسہ کنے تو ذرن قائم مناتے تیال سی مرا دینے ملکا بلکہ منی دل خراب بھی منی دا کہاں اسپیس چار پنچی وشیں گپ جنا ای سنگتانی گونا اس بلوچیں گوار سمیہ چیزیں ابر گوشاں آئیا رد دیا کماش بلوچستانی دیگی سنگتا ایکس وائی زیڈ مکایاں درائن رد دیں دا پیسیاں پچ گرانے پیسیاں ہوتی جیبا ماں کنا او دا موشم زر رادت گا ای کار منکو تا کارا بزا دیگی کسی کنے گئے ادا کھائے گا موتی سکورنگ کنے گیا بھئی ای کار منکو تا اسی لوگا زر من رادتا ای کار منکو تا یا کنچی کسے بیتگا منیالا چیزی زر خلیجا چی جمع بیتگا منازانا کجا ملکا چی امی بری چچو زر بنتا اما چینا میں شتا ملکا زر مردما بھی اینڈور نویتا مردم شو ای گسا گوشی زر گوشی من دات گا دیما ما اینگو داتا آنگو داتا گوشی یارا مرد تر گوشتا زرم بیا منی اوالا بکا گوشی نا زر مزورت گا وطی پہ من اما جو ضرورت مندی مردم بیت گا ماما ہے نا دات گا ادا تو گوشی ما اسپیس بوت کا ما ادا مطلب نون سسنگ گپا چنے گئی میں گپا نہ سری پری نہ پادی پری بل من ادا گونڈی انچی دیوان جا مگو سنگت کایا چو مدرو کندگ مزاق تھی سنگت اشفاقی راجی چاکری اس بلوچی کاماش کسے کن گیا تو اس گئے کہ ماں نہیں دا اسپیس جتا نہ میں اسپیسا نہ سری پری نہ پادی پری حالانکہ منی جندہ
ای سنگت اشفاقی شانی گونا منی ڈیلی گپ بیتے ما ایک دومی گونا کانٹیکٹ تو کہ منا گوشا عبداللہ تو پرچی نیا ہے گپ نہ کنے موشا من یار باز دمبر تک مالا کہ گوش دارم بھی نہ انچو ما اسپیس بیسر ہنچو جتا کہ ما وتی بلوچانی یعنی کش گرا بیبیا کہ منا دیگه اسپیس روگا منا حاجت مبی ما ودا بیایا وتی یک دیوانے ببوجا وتی براتو گواران دیما بکنا بنندا گپ دیوان بکنا بلے منی دل انچو شو اسپیساں چی من مرچا کہاں گوج دارا یا ما اسپیس انی باز دیر چرن ما اسپیس بوج گیا ورنہ منی جن نبوجی اسپیس بس ما کہاں گوج دارا بری ما گوج ندارا بری ما سنگتا نگونا پرسنلی ما آلوال کنا باقی منی جن نئے اسپیسا امی جنگو داوا مشن چی منی جن ترسی باقی من نلوٹا گش ما لوٹے گپ کنے وتی گپا دیما برے ما اسپیسا بند کنا اگر لوٹے وتی اما کیسے اما چینا ٹاپک کا دیما برے مچو کسانی گپا کنے گئے تھے کندگ مزاق ہی ایک دومی گنا تو لوٹے کہ ما وتی گپا کنا گر من چینا میں شمی گنا معذرت کنا ما چاہیے گنا اسپیسا بند کنا. جی سنگت اسلم تو گپی کنگ لوٹے عبداللہ منتیا جواب دیں پھر صرف ببشک معذرت اسلم نينا بگوار من کمی سباسا صبر تينام کا جواب کمی سباسا صبر کا فقط گوار تئی جواب دیں گوار تئی نہ جواب دیں گپ تو گوش ہمیں گوار ابر دار کو تينام ترا نہ گو سباسا تو گپ دلا اسلم کو گوش نا نينا دار من گوار گپ ہے نا تو گوش دلا دار کو من نالوٹا تو تو دلا تو بکھنے نا والله بڑے اسپیس ماشت تے من الاسنار من درائے قبل میوٹ ناكن من کتا من سمي نالوٹا چاکر تو بھی من نیشت نالوٹا گپا من نالوٹا تو دلا بکھنے نا من نالوٹا تو دلا نہ بکھنے من من زانا چاکر بھی نیشت گپا گوش دار گپا گوش دار من نلوٹا ترا میوٹ بکنا من چاکر نیشت گپا من راج دوس گپا نیشت من اشفاق گپا نیشت پرچی تو ات کے برزا مگو گوار سباسا تو گپ کا ادھر گوش دارنگ اسپیس تا من کسا نیشت گپا مو گوار سباسا ای ٹاپک اشی ادھا ما ای گپ کنے گئے بلے من نزانا بیتکان تو گوار سمیے گونا شما یک دومی زبانہ گپے تے مزنا چی گپے تے بلے من ترا مو دا دیگی سنگتانی دس چس تا ما یکی بھی نیشت مگو جی گوار سباسا تو ات کے تو گپ جا بلے تو ٹاپک کجا چی کجا بو بکتاور من و سمجھ کار نہ کنے گئے ما ادھا نشتگی کندگ مزاق کنے گئے تو ای گپ پارتا من خیر سرپد نبی گئے شانا من نیشتا سنگتان گپا نیشت من ڈی ایم بھی کو تشیر تو مارا نیلے گپا شو من بار بار میوٹ کرنے گا تو لوٹے ما اسکرین شاٹ گرا میسیجانی ما برزا پن ہم کنانے منی اسی سنگتان شرری آلوال کنا من آئے نا من مطلب ما اینا امی کو کہ شما صبر کنا میں گواریت کا اسپیس تا آئی بلی پہ اولیہ گپ جنتے بلے تو من نزانا تو اسپیس تو پورا زو ڈائیورٹ کو دوشی کی گپ ای گپ او گپ صحیح راستی تو گپا نہ کنگے بلے موشا ای گپ رنتریا ببانا اسی وستا شما ود وتی اسپیسی بوجے گپ جنیتا وشترے باقی تو گپی کنے من ہچ زار نہ کرا تو ارسی گپی جنگی تو منی گوارے من اچھی مسترے منی استا قابل احترام ہے منی انچو وتی مو گوارا سمجھا توے گوار سمیے گوار نورے ہر کسی جال نشتا شما درو منی گوارے باقی شما من گپی گوشے ما بلکہ یک دو منٹ زار بیں پدا مامی خوش بیں کہ وہی من گشتی من شریہ گشتی میں نہ تو آرام من فقط یک سکندی گیشترین عبداللہ معذرت لوٹا ترا چی اوکے عبداللہ گپ جا گپ جا گپ جا گوار سبا سا گپ جا تو عبداللہ من تی ورا بچا من ترا نہ گوش گیا من گندگیا تو بچا تو اسپیس بلی جتا بلے گپا تو گپا نہیں انچو ایدگی گپا تا میں ایدگران گوشتا او اسپیس پتا سمائیا لوٹت آبیت یا برا بکم یا بر کوتا صحیح ہے خیلی نامی اشفاق بلے اگر تو منی گپ دلا زورتا معذرت انی ابر بے پائدے بیگے چی پائدہ مند ابر نہ بیگے یعنی کہ انچی لیب گیم میں منچی ابر بیگے اوکے تو لیب بکا گیم بکا من ترا نہ گوشتا تو چی انچی گپی نہ کنے من ترا نہ گوش گیا تو من گندگیاں تو کائے اسپیس جانے مذاق مسکرائی کنے ابر کنے من نہ گوشا من ترا دیتا تو بعض سنجیدہ گونڈلی کائے دیوان دارے دیوانہ برے دیما منی مطلب تو نہ ہے منی مطلب آدگر تما آدگرانہ گوشت
لاتے مرد اما زانن تے کما یبر کوتا اونا او اگر تو ای یبر گوشک تو پکن ما ترا گوشتا تو دلا یارتا ما ترا چ معذرت لوٹن بلی ما مسترا بل ما ترا نا گوشتا منی براس اوکے من گندلی برات ما ترا نا گوشتا من ادگران چانت نفر دنشتا ما ما گوشتا او ای من نا گوشتا که ای دیوانا چی ادکن دوشی واجه لشکوا نا برات سمیشانا برات بشام چانا گو که دیوان جنه گوادر سرا گوادر سیلا پہ باریگا بانک مارنگا یبر کتگا امشانی باریگا دیوانی جنی مالوٹے امی دیوانی یکی بجنی بس امشی ابر نہیں پنڈگ شنڈگ مندگ ای تو نہیں ارجا کی دام بدا ندام مدا ارکوتی کا ودنا اور ناک کسی منا بدا نا دگری ابنا اتونی اگر کسی گورا ٹرسٹ کا ہوتی شعارے تو کا یکیا جاں اور دنتے اور جمع کرنا راب دیا شر رہی اور منا اسی ضرورت نہیں وتی شعارہ جمع کرنا منی سرائشان 300 ٹرسٹ یا من پرنڈا اور باقاعدہ میں چھ طریقہ کنا سمیہ وز زانتے میں کجا طریقہ کنا چون کنا اور کئی نامہ رواں چون رواں ہر چیز من کنا میں وز زانا منی کرا انچو چی نیستیں اور ننگ کے ما انچی آک مردم گوڑا ساک افسوس بیتی کہ ای طوری حرکت کننتی کب تگی حرکت کننتی کہ دگرے غریب پولانا ورنتی شن لاپ گوڑا بالکل کشائیں بالکل یعنی بالکل آئین تو کہ منی کہلا ایک چیز نہیں سما ایک گوش نکنا زیرو چی زیرو تیری مردمہ کہ انچی حرکت کننتی سپرا چی سپرا کہ وطی ناما گرا وقتی کہ من ذر جمع کنا را دیا پا غریبی دگے دے انتی ما ہجبر نگوشا کہ من را داتا اجبر ما کلی ادھے ارکس نام لکھتا بقاعدہ نامان لکھا نامان گوشا قیقہ داتنا او کجا مردمہ کجا علاقہ مردمہ داتنا اولا برمشم وقت کہ میں وقت را دیا بڑا امن وطی گا وقت را دیا او ما نگوشا میں چنچو را دیا خیا را دیا پرچی را دیا یہ چیزیں میں کدی ظاہر نہ کرنا اور نہ کہ میں کھوتا اور نہ کہ کھانا او اگر ارچی کنا میں وقت کنا منی مرضی میں کیا دیا کیا ندیاں کجا دیا او کئی گورا چی جمع کنا ہے نا کجا را دیا او ای چیز من زانا من انندہ تعریف نہ کنا موتی گواری گورا بر کنا امنی نزدیکی ام پکنے گواری بھی بل پڑھ کے سمائیہ ہیں بل پڑھ کے بل کی سی وقت میں وطا نندی گپ کنے ام دیگر پرسنل زانے بلے مانا نندہ ہر کسے گونے گپا نہ کنے بلے انی مانا ای ٹاپک براتا دوشی گو کہ اسی سرا ابر بکنے کہ بانک مارنگ و بانک سمیشا اودا گپ کن گیا مردمانی آلات سرا بزدگی سرا اودا کمک سپورٹ لوٹی پندگ نہیں معاش میں چیئے یا برا نگاتیو تو دولت درو سپورٹ کنا ہم دیکھ رہے یا سپورٹ یا کمک ہی اگا کسی ہوتی راج یا کنتے منی کھلے غلط کار نہیں و ار کسی وطی سر نا کہ مانگوشا کہ ما جست انچو کچھ میں مذاق کنے تو میں مذاق تو کا برات اس بلوچ گو ایگوش تو جست مذاق مزانا اس بلوچ وطی ملکے تو کا یمودا اودا شرری وڑیا وط کمک کنن تے ایران بلوچ باز کمک کنن تے میں یہ زانا اودا آسوبے یا بلوچا درو کنن تے و مواد زانا مواد تمود مردم انچو براتش پاک وشی ملی آریے گا اوکے ملی آریے گا پرک نکا بلے من ایدا کسی ورا ثبوت دے گی نہیں ثبوت لوٹے گی نہیں کہ میں کجے گا کیا کہنے او منی پت پیرو کجے گا منی مردم کجے گا دوئے کپا نہیں گا مارا دوئے کپا مردم اسنے ایک کپ بھی آ کپ بھی ایک اسی ما یکی ورا جگہ ایدا یکی باید ثبوت پیش بدارے نا پولیس نا بنا کس دا ما یا باید پیش دار نا کاٹا پیش بدارے نا معذرت عبداللہ ما تران اگوشت ما دیتا تو امان که ما یاد کنگا تا ایجندو آئی چابر کنگا نہیں تو ما ایرانا تو گوستا تو چابر بھی نکنگا ابر ہیدگے کنگا تا ما امی که زانن تی وات زانن تی ما ایدا گوشنگا آکس که ما کارا کا ما کاری تو که ما مایا گوشتا او ارکا گا جمع کا اکمک کا وطی براتی گواری وطی ملکان چی اریا کی وط بکن وط رابدن او دا منی کلا او دا مردمانی نمبر چیز آئیں آستا وط زان که کجا مردم دل جمعی کہیں کہیں نہیں وط زانن تی ضروری نہیں کسی من سر رابنا یا من دگری سر رابنی ارکا وطی شعر تو کا من نتو نا ادا چی لندن مردمن کا جمع کنا جرمنی گا ان منی واقنا کن تینچو اور یکی وطی ملکا وطی دل جمع مردمانی تو کہ دل جمع تو زانے تی سر ٹرسٹ کنا بل پرد کے تو دا جمع کنے رادے سمیہ ادا جمع کر رادا برات چاکر سمجھ کے دیگے ملکی نشتا او دا جمع اور یکی وزان کجا بکا چی بکا وطی قوم کمک کنک وطی بزدگی بیلوگی بے جاگیانی آپا دریایا برتگا پنجوکا وداتگا آیا معاشمہ سپورٹ نکنی کہے کنتی من نظرشا اگر شمار غلط لگتا سوری بہرحال معذرت ما وطی اسپیس جنائی باری گا اگر برات لوٹن تے already منا میسیج کھانے گیا گوشے گیا اسی تو درہ بیا دا دیوانے دیگه دیوانے بجان امی باری گا آبر کنن تے آج لوٹن تے شما مستی مذاق لوٹا شما گنڈوے بکن تا مسئلہ نہیں اور ما شما دیوانا کرام نکا من جست یک مذاق کو تو برات اس بلوچے گورا
ma go ke to da jama'a kan yi buka ma just mazak ko shuma gora okay ma diwan shuma karab bo balkina diwan to ka sin gap bina bega o banu ko ma ye o jet ko ke betin kayina mi ishfaq betin o banu ko ma ye dosh ki tana ma sawal ko marduma chu gosht na go goshti baadhi abar सही कुछ अंती बात है अबर उल्टा सीधा ये समझते हैं बस अबर अमी बह गया आओ बिच्चा अबर चीख के ब्रात चाखरा मजाक खन गया ये भी कुकार खन गया ची खन गया द्रो खन गया खैर अबर हमशी मारा हो गया माँ जार नया माँ नारात नया तरह की ब्रात अब्दुल्ला मारा हो गया जाला وأغواتي ديوان جنا جنا ودقي إذا وان ديوان هذا ما جندقة إذا جنينا إسيات تنشكي إميات تنشكي وجنين تنشو كإذا بركة إيشيزا بي بنجندقة إنشو سالتو كمان كلا شوشين لوگ ने मर्दीना निका के जनेन माने जनेन वो दुरुस्त लोग तो कमाने और जनेन चिया मगंदरे के जनेन उसे मा आजाता चोशा जनेन इशी जनेन आए जनेन वात नका अरे अल्लाह बंदे बस सिंद्रोग इंचो क्यामत यस्ते कब्र यस्ते इंचो दुरुगा बंद कंता आशमा वती गुशे मा जनेना एक ने आकने एच्चना कंता जनेन बस वस्ता जनीन लगत माल है खुजा लगत माल है ई मन गोशा अरकस बीबी डायरेक्ट या इनडायरेक्ट अस्ते या बरा मांगशन दरोगी ब्रात राजदूस तो नमन ने ममन The अतंग women मसले rights में आओ सवासा the नहीं women नहीं rights नहीं में बिल्कुल नहीं परिगल वती दीवान जने अब्दुल्ला मन अलोटा नारात भी शर्रीम ब्राते जवानी ब्राते ओ मारे वती दीवानी पक्कने गुड़ा मूदा बिल्कुल इखन खिलाफ मर्ची बड्डा खपी अरे मर्दीना निगा दीवाना पा मकन नहीं दिखा पा हम दा विदेंद्र إن أنا गुड़दारा عبد الله براتي إن ديوان كرابي عبد الله براتي بلي أوتي ديوان باش شارين براتي من ألوتا هنا راس بيبي علاقة يجبر ماني ديم بديما إيه نيكة جونا يجبر منا غلطي نغشتا غلطي أبري نكوتا غلطي چیزیں نكوتي ये तोरे ब्रातनी में कादर कना इज्जत कना ओ अमा के काया दो कोस्ता द्रू लाते अस्ते लाते मदरस्त ना उशा कायांते निक्का चेंज कना मर्दमा दा जा खबर कना आयानी देमा मौशा पेट नाला तजार नाला ये तोरे अब्दुल्ला पे मैं ब्राता ना मना लोटा नारात कना बले बरा माजुरत अब्दुल्ला का तरम याबर खराब लगी था और दीवान कमोते खराब शो मस्ती मजाक बेगा लेब बेगा गेम बेगा मा ये तोरे चीजें तो करना है जस्ट बानुक सुमैया यात कगा मैं यात का बुड़दा अगर मैं जंद वांचो दम बुड़ता खामोश होते बनी मिन्नत वार तवार सलामत गार्डन बातें मिन्नत वारश में ठीक है अन इंचो पंजा शस नफर من كلا كماشة نشتغل إشكونه ما إيرانا इंचो टीम من كلا كماشة وتي इंचो टीम बाज टीम चीए बाज कीमत दारी मर्दो मदनते टीम अवतिगा गंडू गंडू अबर कनंते मा पता में गंडू वन गोना कपते कदी कदी गंडू बने कमाश मा बनंते मा अभी मजाक कर गया ना ओके अल्लाह कमा हाफिज कमा शुरू तो ना था सवासा जा हर من كلا عبد मुझे الله हरकत براتي लोगों ديوان से वो مان क्या ديوان कपते का جنا टाइम مان ديوان गुड़दारा جنا عبد الله براتي ديوان من ألوتا خراب بكنا ما نلوتا بانوك نادرتي واسطة قربانم بله عبد الله براتا من ألوتا चार نارات कना मर्दों से कहता Guar तेरे प्रदर्शन की एक दीवाना मिनट हराम ना करना एक मिनट गुआर परिकुल्स तो sabradar guar sabasa tei gap durustan durotto gap jatga sharri gappa bale begende maniala ar sangati wati wada kar kanige jwaniya kar kanige ni tawshige mana tawshige guar sumaye digi jomi tei siado warsa to contribute kanige ba sharri chizi kara to kanige bale सिंपल बेक balki सिंपल begende पका aho na sharri gappi to kara kanige begende mani luge kashadigi say lug anchi asta mana agar chizi asti mam komak kot kana balki marwa eno komak kana agar ma zarri mali dati nakana balki ma say team mi warag dat kana say team ma kot nakana balki do team mi ma wargi dat kana alugara ke अगर चीज़ी यांची ज़रूरती चीज़ी भी मन अल्लम ही कारा कना भले मनी सर्कले तुका मिच्छो जो संगत अस्तं जो मन जाना ने उम्मीद कना कि संगत कार हैं जवानिया कार हैं वती कारा हम दीमा बर गया हर कसी हर मुल्क की ताई हर संगति भी छे मन में बा बलूचिस्तानी भी एस बलूच भी हर कसी भी दनिश्ता अगर आई कशे लूगा आफियत का लाजिम आई दिल सुची कि मनी हमसाएगी मनी बराती ma lazim ayi komak bekana mani une lazim ayi komak kanti चाहे वर्गे भी या दिगी XYZ हर चीज़ भी लाजिम कोमक की कंती भले तो एदात के दीवाना ही तो शर्री कप्पी को अगर मैसेज कोता कसी है डीएम कोता बाय द स्पेस भी जाओ स्पेस भी बड़े मन स्पेस हमें खातर आ जाते का मन से चार संगतें बड़ी बड़ी कहाँ दा गप कने बाकी दिगी संगत कहाँ गूशदार हमारा
باقی میں انچی فضول ٹائم ہی نہیں بس انچی نیم گھنٹے کلا کی کشیما سنگت تکائیں وقت یک دومی گنا آلوال کنی کماش بلوچستانی انچو وقت کا مگو انچو یک دومی گنا کوانی کسیں کاری بری ناکو بلوچ کے قدیمی قدیمی کاری من باز وش بھی میں بری بری گوش دارا کوانی کسیں کاری تو ہمیں وسط منشتے گئے تھے ہمیں دیوان کو انچو گپے تھیں بگندے بلکہ میں گپ ایچ بھی مائنہ ندارن تھی بلے سجی ٹیم منی جندہ سیاست نکتا نہ موتر سیاسی مردمی گوشا نہ من سیاسی زان تیا بلے ما کایا امدا چی چیزی سینئر سنگتا من کایا چیزی گپی گوش دارا گپی منی جن دربار تھی شنچی بلے منی جن سیاستی نظام منی جن ما گوشم من ریکے تک بھی من نبی من وتی جندہ ما منچو من نمبر دیا ما یک پرسنٹی بھی ہوتا دات نہ کنا کہ منی چو مزنی زانتی یا سیاست تو کا یا کوئی برات دیگه چیزی عبداللہ تو تی کچھ فکر کنے ہو رہی تھی فکرم باز ہمیں ضروری نہیں تو کمک نہ بکا مردم ہمیں فکر ہو رہے ما ہمیں اورا باز ہے من ای ہمیں چیز فکر ما مردم اورا باز ہے نا یہ ضروری نہیں نہ کہ کمک کا ما کہ ای کمک چیز نہ گور کمان ما جاس اورا جوکس کچھ مذاق پتنا او بانو نہ کھمائیے تی کو نا گپ درست او موشا ہر کسی بھی موشا ہر کسی وتی پہ کار کنے تو گپ کتا تی گپ بالکل بجایا بالکل بلے بالکل موشا ما انچو ادا ما درائے سنگت آزاد بلوچا راج دوستا ما انچو شنا قصو کن گئے تھے کہ شما بوکشے شما کسانی ٹیم چیلے بیتگا حالانکہ من امی سنگتا نہ گوشے گتا چو ون بائی ون ارکسی ارین جست گریں یعنی کسانی چون بیتا چیوٹ بیتا باقی عبداللہ تو تی اگر دیوانہ ما بڑھ چیزیں غلط دیوانہ بڑھ گپی دیما بودا منا پہل کا اوکے ما تی دیوانہ کا خراب کو تو تی دیوانہ بڑھ دیما پتہ نہ ما تی دیوانا دیگر بند کنی براتیا سنگتانی گپاں دیوان گوار پکتا گوش داری ما بندی کنی منی جندی چو دیر تک اس پیسا گوار رشتہ عبداللہ جا چو مکہ یار دیوانہ بند مکہ مارا نہ وشتا ہے کہ مارا دیوان وشتا ہے کہ آمدہ پکتا دیگر دیوانی ہودا براتا برکن گیا تو بندی مکان تو وتی سنگتانی گونا 4-5 نفر مذاق مسکرہی بکنے گپ کنے مسئلہ نہیں برات نہ گر دو اسپیس لگتا نہ موٹی چیزیں انجوائے کرنے مسئلہ نہیں ارے انجوائے عبداللہ کرنے یک کمو کی مو بده سبا ستا چکا ادرائیں اسپیسا روچ میں کنے ما وتی ہمیں مستی مزاق چکی کنے کہ تو گندے ہمیشہ میں ایس اسپیسا تو بلوچ کا تو میرے یہ بکا پڑا ایس کائے بلوچ ہوتی تو گپا بکن چکل چو دے 4 نفر ہے بہو عادت بکنے کوتا نہ تو عادت کوتا من گوار ایرنگا 4 نفر نہ پھر ین نفر بھی تو ہر واد کا اسپیس گپ دگیریا بلوچ تو کا بلوچ تو دودھ ربے دیگا یک چیز لے بے لیب تی واسطہ سیریس چیز نہیں ہر بڑا چیز تو موضوعی بکن باشما منانی وقت نہیں ٹاپک بتا کہ مبنان لوگ ایس بلوچ سرخیاں گپ ٹاپک کا مبنان کنے منانی تو گپا بکن وتی نہ ابرکا ٹوپی گپ نہیں اولا نا میں اس پہ سوکھ دیں تو میں سر درد تاریا کہ من عبداللہ پدرشی من ایچوش میں چنچو منت سوکھ دیں ندرائیں بس آساب میں چیک تو مردمات کا ماچی گفتا دست برزن سے یک کے چینا کنے کہ موش ہونا دیتا ہوں داج دوستو گپ کن من نہ تو آ رہا منی آواز آئے گئے سولوچ جی ہو ما یار ایران مردم من لیڈر بنے کے شوق لیڈری شوق کہاں اسپیس مارا پوچھیں یہ پکنے آپ پکنے چندہ جمع پکنے پلانی پکنے ما والا انگڑی مردم مارا سب منی شام کلا نام انچو چندہ عبدالستار ایدیا جمع نہ کتا آگے جمع بیکر نہیں واللہ لنگڑی سنگتی آتا کہ اشفاق سوال جس کو اشفاق سوال یہ تد بھی تو جوابی بھی دے زار گت کہ اشفاق سرا برو اشفاق بجنے شما اشفاق پد گپایل نہ کو ارشارنے تا تی مردم آتا یا قیامتی زبان زورتا شروع کرتا یا کنیم گھنٹہ وتی وڑا گپ جنگی گپ پی کا صرف جنگی یک سیکنڈ یا برے یک سیکنڈ انگا خلاص نویتا یہ منی کلا دنیا دراج تری یک سیکنڈ یا میں سمجھائش نہیں تھے مارے چی 10 سال میں رائٹ ماو نہ تو سکی بگینی اتار واد اسپیس ما جنی گمش رائے دوست ہر واد میں اسپیس جنی شہادت ہیں ہر واد کہنا میرنگ چیتا تو کی چگل نکولے نہ مائک یار پہ یہ اور گل موقع گانا یہ اور موقع یار یہ شریں آج تو بس کا یا چاکر ایس بولو تو یہ اور موبل ہے نا موقع تو یک تئی گوش دار نہ چاکر یا کاتی تئی بڑا خراب ہے تو ہر واد اسپیس تو کا کائے گرے دل جانے کو کئی سمین آتے کو کہیں گورگینا گوشت مغربی بلوچستان ورائل کارکس نہ خوشی نہ دل گوشیر کا نہ آزاد میں اسرا کھا پرود رہا ہوں کشن کہ دم دار گا وہ تی کار اس کا کرے گا اس کا ماں وہ تی جنگ کار کرے جیرے گا فائدے نہیں ماں ٹھیک میں ہے
مستی مزاق چوکی کنی شرط رہنا تاوی ايش كيا غوشتا شامينا تا غوشت بلي غوشت جان بغوش تو منی کار جواب دے نہیں نا وڑا تو منا مغوش نانی ما وتی گپ تو کا تو منی کار تو کو کلندازی مکانا وڑا ما دا گپا ہے نا منی گپ تو انگا ڈسپلین اولی نمبر چیا نزان ہے شرطا نزان ہے کہ دیگر گپ تو کا گپ مکا دیگر گپ تو کا میں تو منا سوج مدے نا مکا چیز شر کو ما ایک حقیقتی گوشنا ہر وقت ایک بات کے اسپیشل تو کا رنگ کا بس عادت نہیں نا پلان چیز سیریس گپ نہ ارے گپ چی شما یک کے دے دیگر چیز آنت کرتے نہیں تک قوم اب چی دے تا قوم شما چی دے گتے کہ مائی قوم تو کا ایمان نہیں تو شما قوم چی دے گتے مدنے شما یک کے سیاسی چی اسپیس ممتاز ہوگا چی شما نشو گپ نہ کو شما نزانے گپ نا او دے شدن بلے عمود جگل دا وائرس ای بدیں عادت شگونے ہر وقت کے اسپیسن تو کشی عادت ای شر چیزیں ای چیزیں چاکر تو اگر گسے کہ دل جانا وشیا گوائی گواڑے ای گپ فائدے نہیں شا پرو تو سمیناتا بگوش تو چوشی نناوتی گپ سری بلی گوشی آزاد ہے یکی بلوچستان مردم مشرقی بارے سمیناتو نہیں نا بلی گوشی تر ایدگی مردمانی ہم چی ہستا آئینی میں رستا اگر دشمنی کنتی سمیناتی گپ کنگے ای گپ فائدے چی شا پرو چاہمی ہمیں لئے دی بارے گپ کنے وطموتا مان آزاد یا تو مزاق کنگے موشے شتر ہیں دیکھیں رنگا مارا شمار بلوچاں ظرف نہیں کم ظرف ہیں نماز شما گوچو ظرفیت نہیں اس نے آدھی گپا مکنے اچھو کندک مزا شما بیائے روچ حال یار یکی یا علاقی یا حالی بدنتی موشا اسپیس شاشر تیم رو بادر چیویتا جیونی چیویتا چابار چی کتگے یہ رنگا تیم رو شا پرو منتی پادا گر تو منی پادا چی پائدہ شیا کہ اتحاد بے گا ما شما اس کا دل پروشی آئے گے تو کا انی نگباتا کسی ہیں چوکو ایچو شرری میں سنگت ہستا کس نے اسپیسن تو کو گپ نکا ہمیں واسطہ نا تو سیریس گپش میں اجازه نہ دے تن گرد گپ تو کے چپورتی کنے ما گپ کنی اسولش صبر کا راج دوست بلے نیم گھنٹہ گوارا سبا سے خبر کو خبر ہم بی فائدہ انتا اور بازی سنگتانی حق شو اسلم بلوچ آت کرے گپ جنگا محمد جنگو ادا لوٹی گپ بجا آزاد لوٹی گپ بجا شر سنگت لوٹن گپ بجنا تو اگر دگرانی حقا ورے نیم گھنٹہ تو خبر کنے خبران تو کو ہیچ فائدہ ہم نیستیں چو شر نہیں آٹیمی که ما لعبه موضوع چیرین آٹیمی ٹاپکی نیست موضوع نیست مگو چلو لعبه گپ بیتی وڑا نی بله چو ڈائیورٹ کنگ اسپیسانی موضوعانی یعنی دیگه نیمک برگ و جنگ و شدت کنگ ای شرین خبری نه انی من خیالشی ماما جنگو چانس بده که دیر دست چسته بلی ماما جنگو گپ جا منتوارا ماما جینگو شوه بله ما کسانی گپ جنا ای مردم استان چنه پشتا فرقم میسیجی که یوٹ پکا یا ما کار کننته آ مردم که کار کنا آنه اسپیسم تو کنا وشن که ما چنده جمع کنی ما ایش کنی وای کنی پکن تو زانش کجا چنده جمع کنی چی ور رای ده میرو رای ده تو چی میں سرار ڈمبرین تا که ما ای کارا کنی ای وشن کاری نه تم نه ای سمجھا نیت برا لشپا کشین کگو منی خیلوشی شما ماٹی میں شرگاپا یالم کرتی گواری چی چونی گواری کئی گواری گوار کے ہر چیز گوشی برو پیچھے شانی گپا میچے تھا کہ پریگل کے ٹوپن آڑے سپیسن خراب کنتی مرچن شما پچی وقت کنے گئے شما پریگل یار رو بڑا کب تے منہ گندی پریگل مرچن بے سپیس خراب کنو ہوں شما جن دے پر سپیس جنگی شما زانے کے شرین ٹوپی شما گپ جت کنے برو مردم بودتی نہ کہ جنگی بوتا نہ کہ گپی بوتا موتی وڑا اسپیسر ختم کو مرچی ہمیشہ آتے اسپیسر بربادش کو ما وشن گپی تا اگر تا زانے تا شویم بلائیں زانکاری مردمی سیاسی مردمی ہوتی چمان تا نہ زانتر سیاسی مردم و زانکاری مردم ہمیں وڑ گپ کننتے مشانی وڑا گپ کننتے یہ دیکھا مردم کائنتے گپ کنا مہا ندیستا چوشن گپی بھی جنا آتا مارا جال جنشو چپورتی کنی ما با چپورتی مردم چپورتی کنا ترکے اس تبھی ہمیں کر رہا ماتر دعوت داتا تو نئے میں اسپیس نہ چلائیں یا تو نئے میں اسپیس نہ جنا تو وہ تات کے گن ترا کسین دعوت نہ داتا کہ بھائی سبا سا تنکے نے اسپیس نہ بھی نہ کہ مطلب انوائٹ کرتا نہ کہ مطلب انوائٹ کنے دیمام تر انوائٹ نہ کنے میا کھائے دا گپ شروع کرتا بس دیگا زبانی گپ پائیں گجی انتے میں سمجھائے چنے گی چی گوشا گئے پتہ گھنٹے یہ شروع کرتا شما ہمو ایشور بداشتی بھائی گپ پی جنے گی دو مردوں میں برے واٹس اپ گپ پی کنے تو چی میں سارا ڈمبری نے یوڑ بر میں واش نبو یوڑ مردوں میں میل لے کائن تی اسپیسو
بلی پہ جانا راج ہوتی وہ بجا اسپیس بھی جانا قیامتی زبان راج گپ گپا کنے گونی جنتی دا زبان نا گپ کنے مطلب میں منی جن تو زانے اسپیس نہ جا ہم جن شمال کے گپ کنے ورنہ بس گپ اسپیس کنو جنے آزاد گپ کما آزاد گپ جان تو آزاد سلامت بات ہے سنگتا ماں یار گپا گوشدار گیا تھا کبو دیر میدان ہے تھا کہ مرندہ میں سبا سا گپا کرے گا نا سارے نا صحیح خوشی اسی اسپیس تا سارے پات دے آئی ہوا تھا چوش کو نہ گپا سارے نہ پا دی ادا نس ما ادا لائٹر موڈ ما ایک اسپیس عبداللہ جاتا ما ہوتی ابر کوئی ٹاپک ہے بلوچی دیوان ہے سچ شپ روز نشما سیاست کرے تھا چوب مزنی سیاست دار نہیں کس میں مردمہ ڈپریس کو تھا پتہ یکی گپا ریپیٹ کرنا پتا ریپیٹ کرنا ما یار ما خلاص ایک بار تو گپے کو میک اٹ شارٹ اینڈ سمپل کہ دیوے مردم سرپد پدا ریپیٹ پدا پابر چند ہے سیلاب درو سرپدے گوادرا چیب ہے کہ مارا درستہ خبر ہے کسے دا واب نہیں ہو کسے دا کان ہو رہے درو نان ہو رہے نہیں مارا خبر ہے ارچ مردم ایسے مطابق ہوتی کمہ کا کہنے گے بلکہ مردم نہ کچھ ہے کہ میں چھی کہنے گے ضروری نہیں میں آل بھی دے کہ میں چھی کہنے گے پچھتا میں یا سجورت میں چپورتی کہنے گے یا سیاست کرنے گے مردم میں کوپک کرنے گے انی دیوان ہے مردم کا پہ لائٹر موڈ اما پہ بلے ایدا مردم جی 24 ساتھ سیریس بے شما سیریس یعنی ایک دم اما انٹیلیکچوئل سیریس پولیٹیکل ایکٹیوسٹ اور مزنے سوشل ورکر اور منظر اچھی چیئے نیچے کہ نہیں بلکہ مزن میں شرما مردم ملے منا نہ لگی منا اجازت ہیں اور بکیے گا نا او اجازت ترا ہاں اجازت تی تو منت وار شکباز منت وار کہ آخر کار تمہیں اجازت دا برائے مہربانی من کی آورابی کلو ممتاز یا منا جسم درمیان مدار ہے اول تو اسے کہ خیر سباسا غلط کو اما جاگیا غلط کو ما جاگیا یار گوشت اس کی مطلب یہ نہیں کہ سباسا غلط تھی ہر جاگیا اس بلد جا یکی تو ہمیشہ دومی ہمیشہ خیر مو کی ابرم گونڈ داری کہ سنگت جسن دلا مکھنا کہ چاکر شک باز ابر کا او بلائیں اما لیکچر دن کسی سمجھا نہیں تھے او دومی ابر اس بلوچ ہمیشہ کہ برادر ماں کے معلوم کے گمہ تنقید کے کنا امی معلوم تے جنڈا مطلب ٹھیک ہے نا نا ٹھیک ہے ماں انسان ہے صحیح ہے ماں مسکر مذاق کنا یہ نہیں کہ مسکر مذاق نہ کرنا یہ مردم کا ہے جس سے چٹولی کنا چپوتی کنا عشاء کنا بھئی یکیار مزان آ تھا یکیار بد نہ اٹھتا صحیح ہے مکھاں یہ مسکر مذاق کنا استے ای جس سے ہم انسان ہم مزاج باہر رہیں یہ نہیں کہ ہم معروت ہم جذباتیاں یا جس سے تھوندا تھوندا کسی گما جس سے مسکر مذاق نبی یا دگی چیزیں برحال منی ابرچ مراد شیں کہ کسی بیتیں بلوچ ہم باؤنڈریزاں آچھا اس بلوچ باندہ توم بے یا عبداللہ بی یا جس نے بشام بی یا آزاد بی یا راجدوس بی یا اشفاق بی صحیح ہے مشوے خلاف رہوں نا میں نہ چاری چیز چھٹی من گوشوں گوازن تا میں یہ چیز چاری کجام جاگے تو غلط تے اور ما جاگے تو غلط تے ما جاگے تر گرین یہ نہیں کہ ماں جس نے دا اتکگوں پا یا جس نے مجھے ٹیم با دیا گاؤں وحدہ دیا گاؤں پانچو مسکر مزاق دیا گاؤں نا کسی کہتے ہیں تھی جنڈیا متنازع کان کسی کہتے ہیں جس نے تھی لیڈرشپ متنازع کان کسی کہتے ہیں گورنمنٹ ان ایگزائل جوٹ کان صحیح ہے کسی کہتے ہیں تی اما سالڈگارا متنازع کان اوچے بھئی یہ جس نے ایرانی بارا مارا جس نے چارج اللہ کاریں تو اوچے ایشان ہے چمہ گو برادر یہ وہ نبی کہ ماں جس نے ایچ مکش منی گوان ابھی ماں حقیقت ابرا کہیں ماں منی کوش ہمیشہ کہ واجہ ادا من دیم ترام ہمیں اوڑیں یکم چیئے بدا امتی بدا او اچھی کی ابری استے آئیے دین پا دین بگوش سوا غلط تھا ما جس نے ما غلط کو عبداللہ تو اس بلو شما دوئیں جس نے اوست کوست تھے اور ما چیمبا ماں کے درمیان آور کو شما جس نے مارا میوٹ کو حالانکہ یک مسکرہ مزاقی اما چیئے تھا صحیح ہے بلے وحدی کہ اما اسپیس جند کم سیریس بو ہمیں درمیان سباسا 8 جاگیا درمیان پیدا کا شما جس نے آزالا رہا ایش تا جس نے عبر بکا بچی مسکرہ مزاقی وہ گئے نا
ہاں ٹھیک ہے سباسا جس مور دگرے یا جس جذباتی ہیں یا جس دگی اول یا ورکن لوٹی اسپیس صحیح ہے کساتی دست پاد نبست گن تو برو دگرے بجم بھائی صحیح ہے تو مطلب مشکش ہے کہ ترا کسیا داشتا ترا ٹویٹر داشتا یا ما داشتا تو جس دگی اسپیس جتنا کنے یا اما اسپیس کے دا لگتا آتی مزاج مطابق نہیں اور تو ادا بیائے مار ڈکٹیٹ محلو کر ڈکٹیٹ بکنے کہ ای اسپیس جو سے غلطی اسپیس ہے ای اسپیس ہے ایور بچلائن بھی تو کیا ہے صحیح ہے کسی بھی نا تو کیا ہے بھائی مارا یہ بوشے کہ ای وڑ ابر نہیں ابر طریقہ اسے غلطی ہیں ابر ما اچ بر جو سے چیزیں آمینو معلوم کے وطی اما طریقہ کار استان وطی اما کارکن کے طریقہ کار استان بلے معلوم جو سے وطی صاحب کارائیں کسیر نقصان نہ داتا صحیح ہے ادھا چار مردمان اشتگاں وطی صاحب مسکر مذاق کنگا کسی اگر یہ دیوانا کہتے کسیر وش بھی بیتے وش نبی آو دو غلام جستے یک کما گوادر بارے اسپیس جدا برو کیا ہوں دے یار تو پچھے کا ایدہ جستے مارے ڈکٹیٹ کنے ضرورت ہے چھوڑی نہیں طرح ایدہ بیاو ڈکٹیٹ بکان بھئی چی ابر کنیں گی نہیں برحال ایجا غلط تھا ما جستے غلط گوشت تو مانگ گوشگاؤں نے آن دگی ابری کے آزال جن ساری آمد آیا انہوں ایدہ نہیں صحیح ہے آٹھیں با کیا آئیر وطی ابر کنگی تا آٹھیں با نیشتا گھنٹے نیشت وطی ابر کتا بلے وحدی کے آئی سارا کیا ما تنقید مکبو ہمیں تت کو جست شو پدا منظانا یار بخش منا سنگت گوشن جسن پشتا آور مکنے برحال ای امی دیوانے آوریں سنگتا ای امی دیوانے آوریں کہ امی دیوانے تا بتگاں امی نندو کے محلو کے دیما بتگاں امی یاترا امی کے تنقیدی یک کما چیزی ہستے امی دا بیوی یا مردمی کے وطی اما تنقید گوشدار کے واسطہ تیار مبی جس نے وطی اما تنقید باریا بیتچیو برو تے منی آلا ما سرپد نبی کہ ما جس نے اما محلو کر گنگار بکنا کہ امی دیوانے تہے محلو کے وحدی کھائیں آئی تنقید کنا آئی غیر موجود کیا برحال اما کے دیوانے تھا اما کے موضوع کے چلگ آئیں موضوع تا آخر بھی دیوانے جب ختم بھی ہے کہ باندھا جس نے یا پونچھی جس نے ما منندہ میں چیا بکنا برحال بعض جگہیں بھی خیالات آئیڈیاز کے اسنا آئیڈیاز آنے سرا تنا وادی کے یک گروہ یک جس نے محلو کی آو کی آئیڈیاز ان چینی بکا آو کی اما پادا پشت مچیزینی کہ اما کی پاد آئی جتگا اب بلوچ آزادی نیمگر اوگا نیا بلکہ بلوچ آزادی نقصان دیا گا ای اول اکر مو کی اب رکھیں باقی مشوی امبراو منتوار عبداللہ جان تو ستی دست برزیں تمہارا واد دا ٹیم دا منتوار ہاں جی منتوار تھی جاکر بشم منی جند باز دیرے تو وط ہم زانے دی سنگت ہم زانا او منی جند اسپیس نجنگے مرچنا من ناما برزا کہاں گب جنا من انچو جا مگو چیزی سنگت کھے گپ کنتے انچو گپ گپا کوانی کے صدر کفتان بلے منی جندہ تو بلوچستان بابتا جس کا منی کرا یا انچ کی نولجی بھی نہیں کہ میں دیمی مردمہ سرپت بکنا نی من اسپیسا کہاں من گوش دارا منی مقصد یہ نہیں کہ میں بیایا برزا من یہ پورا اسپیسا میں پورا آئی چیک بکنا یہ ٹوپکا ڈائیورٹ بکنا سائڈ ای ببرانی بلے من نزانا اگوار کشی من ڈی ایم کتگے من گشتگے تو ہمیشہ سر گپ بچانی تو گشی گئے تھے اگر تر وش نبی میں دیوان کولا انگریزی کا گو ہیڈ برو اسپیسی بچا تر ٹیم استی تلوگا فریے باقی من آئی ہمیں گپ کو کہ ہر کسی وطی پہم کار ہیں ایدہ من میں آیا کہ ممتازہ بکشاں کے ممتاز تو کارانے چاکر تو کارانے بشم تو کارانے راجدوس تو کارانے ایس بلوش تو کارانے ماں نیدہ بیاں یار کسی ہمیں سرٹیفکیٹ بھی دیا کہ یار تو کارانے من ایدہ کہاں ہر وقت اسپیسا بلے عبداللہ جان منی جندے ایسیت چی ہے نا کہ ماں من امی بنایا گوشاں مطلب من بنایا امی میں گوشاں بخشاں کہ تو کارا یا کارا نہیں نا یہ چیزیں
چر آئیڈیاز ان سرا اما سوچے سر جنگ بتکم بلیشن کے جی سنگت بخش منا یا من گپینی من نزانا نی سنگت بری خیت کا پیشتر ما یا مو بیدی من نزانی ممتازت کا براہگت کا ممتاز ملکل پیشتر من نزانا ممتاز جان تو گپ جان وریم باقی ورا دوینا گپ در رہی من اتوارم بله من خلب باشم شما ساریت که من نشما انا لوٹے گا بفرمائے کہ باشام موقع دے چاری ممتاز جان گڑا بشم جان اگر تو روٹے گپ کنے بکا پد ممتاز کرا رہی بله ممتاز گپ کنم رنده مثلا بس جوانی من اتوار عبدالله جان تایی و باشم تایی دیوان درسته سنگتان درست درابر ٹاپک وہ نہیں کہ مردم سرحالی سرگپ بکا بده چونا اورال اما اسپیس ani معقول سرشما گپا چونا اسپیس گرودار کنگ ہوسٹ کو ہوسٹ کاری ممتاز بخش منا منیرہ تی آواز چو سک دورا چی پیدا کہ من زانا بلکہ ہیڈ فون جتے گے تو ہیڈ فون کنا نون تو اشاره اہونو برابر جی ہے منگسوش ما سرحالی سر و گپا نہیں کہ ما یک سرحال بابتا گپی بیجنا چونکہ شما ما اسپیس معقول این بابتا گپا ہے اسپیس آنی شرک کنگ و حراب کنگ گیرودار کنگ چلائنگ ہوسٹ کو ہوسٹ کاریں نو اگا فضا کی گندگی ہر چیزی کے ہستے بلے آہم باید ہمشی طریقے سر دیما برو ما شروعات تو نزنا بعضی سنگتی کلب ہاؤس گوم بutta نبutta بلہتی سنگت گوم بutta کلب ہاؤس سنگتا جتا دیوان او دا گیم کتا ٹائم پاسی انچو مختلف گیم بutta گا بلے ہم چو شرین طریقہ یہ شو تگن لاسٹ او خیر کلب ہاؤس ہم سکا گند بو ہمیں وجہ بعضی سنگتا یالا دا نو اسپیس ہم ہماوڑ بو گا ہم اسپیس چونہا ایک میڈیم ہی میکر رہستے کہ ما چونکہ شنگو شانگی یکی کستے شگربا کبتا یکی مغربا کبتا یکی کستے دیگی جا گئی ہے یکی دیگی جا گئی ہے نو یہ درستانی یک جگہ کنگ و درستانا کستے پتری دیگ یہ ٹیکنالوجی آسان کتا بلے بلوچ کررہ مصیبت شہیں کہ بلوچ ہم بزوئے وڑائیں نا بزوہ بزوئی بو ارتبانی سر دوشتے مارا کہتے ہیں اسپیس ہی دستا کبتا مانو ہمیں بزوئے وڑا کتا مانو اسپیس برگیں بانے سر دوشگائیں ما اسپیس پروڈکٹیو کم کتگا اور ڈسٹرکٹیو گیشتر کتگا بدھ کا یہ ڈسٹرکٹیو کنگے تو کا مانی جیند بھی ہوار بے بگوں بازیں سنگت ہمیں سرپد بھی بلے ما کوشش کتا کہ یہ ڈسٹرکشن بار مبیں بل چونہا ہوسٹ کو ہوسٹ یا کہتے ہیں ہم ماحول اگر ہوسٹ کو ہوسٹ چیز یا آوڑا کت کنگا نہ لحاظی خاطری دیگی بازیں کہتے ہیں جنڈر مسئلہی ادگری آدگری نو بلے ماحول جندہ پدا ما درستی مردم کہ اسپیسن تو کا نندوک با آہانی کسانی کرداری بھی پرس کام منگلتی کو انچیں کیا دیوان رہ بندیے مطابق نہیں یا پرس کام باید ہمشی وڑ مبوتیں گوڑا باید ہمشی سجین سنگت سراوتی وتی یک احتجاجی گشئی یک ارجنگی گشئی چونی طریقے کی بھی منا یہ احساس بدیاں کہ میں غلط کتا گوڑا اشیا چے دو آپشن پشت کپی یا ہوا کہستے میں وطر شر کنا یا گوڑا من کہستے سیڈ با بلے میں توکا ای چیز بھی سکا نزور ہیں ما ای وڑی معاملہ تنسرا کمزور ہے نا ما جان بوجھ کے کارا کھنے یا کہستے واقعتاً میں توکا کہستے کمزوری ہستے نو پرس کا ہمیں بانوکا کی مرچیات کو تا انچو چیکو اروچا منی اسپیسا سرحال دیگریا این چوات کو اسپیس نظرنا واقعتاً شعوری طور پر حراب کرنے کی کوشش کو یا کس نے لا شعوری طور پر چوتی نزاندکاری یا کتے
منداشت ما نشت کسی دیما روگا و ما شو درستان دی اسپیس خراب نبو اما 4-5-10 سیکنड 20 سیکنड کستے ہیں معاملہ یہ چھودا چھ پد مسئلہ کوٹے بلے ہمیشہ یارا نو پدا کستے ہیں سلی سوبلیس دیو کائی بو کے وجہ سوا سارا چوکتا نیشتا گپا میں گوہار فلانا و ایدگر و آدگر بچار یک وقتی کی یک مردمی دیوان تو کا کھیتے اولی سراوتی ای جنڈر ڈسکریمنیشن وات ختم کنگا لگ هست مردین یہ واسطہ جنین یہ واسطہ پیرینی کماشی ہر چیزی عزت ہر چیز ہستے دل تو کا فرض کا وجہ بلوچستانی کماشی ما یہ عزت کنا بلش مطلب ای نہیں کیا ہرچ کستے عملی بکم ما صرف ہمیں بنیاد خاموش بکم کی وجہ کماشی اشیاء چی ڈسبیلنسمنٹ شروع بھی وقتی کی ڈسبیلنسمنٹ شروع بھی گوڑا آئیے ہر کس توکا وتی دستان شودی اما بہتی گنگا توکا نا ہر کس دستان کے شودی پد ہمدا چی ماحول ٹوٹل ہنچو بھی کہ پد یک وحدی چا کنٹرول ڈھن بھی نو ایک اسپیس ہاں کلہواؤس سے وڑم پاہد مشن سنگت مکانا اگا میں پیری ننی گپان گوش دارا ایشان پلیز گردار بکنے ای بلائیں سہولت تی میں دستا کپتا ای سہولت تا بھائی دمشی ما پا شرری واسطہ کار مرز بکنے انو پرس کا ای دیوان تو کا چھل مردم نشتا من یقینی کی چھل عمر ای کستین چھلینا اگا تو بیست مردم ہم یک کستی معاملہ یہ سرا ہم ذہن بکنے یہ بیستی مردم بازیں کاری کت کنا ہمشکا لیب کنے ٹائم پاس کنے مذاق کنے ہر چی کنے پہلے ہما اسٹرکچر مپروش ہے رہبند مپروش ہے ہولڈر بازی و ای شیر مذاق نگوشا ای پدا دیگی نیمو گیرو ما پلحال همین چو گوشگلوٹے شو میں نے تو آرن که شما مایک من دا گپان دیما ببره منشته گوش دارین شما رو انشالله ہاں منت ورتی ممتاز جان تو اتکے وتی ایال درشان کدا اسپیس تا عوامو وعدہ منتی اسپیس انا بیتگا خیر بلے سنگتا گپ کتا کہ چوتی اسپیس ہم خراب کنگے کوشش یعنی بیتا بلے تو ہما وعدہ ہوتی اسپیس سر ضرورتا یعنی ہینڈل کتا یک برابری اما گندہ بری بری تو اسپیس جنے منی جن کے گوش داری یار کسی اسپیس بھی اگر راج ہی جنتی آزادی جا منی زیادہ کوشش ہمیشی ممتاز جان من کہایا کہ شما دا گپ کنے سیاسی چیزیں منی جن شمار سی دربا چیزیں من زانا اللہ مگا کا منا چی بر سوال بھی منی جن بلکہ اما وڑا ایرکت نکن تی اسپیس نتا بلکہ منی دلان چی ترسی بھی کہ ما سوالا جس کنے آیا آیا من شرری سرا ایر کنگے نکنگے بیت کام بلکہ ما انچی سنگت میں آیا من ڈی ایم کنا بلکہ جس کنا انچی چیزیں بھی باقی منی جن منائی چنا سیاستی منا ہستی نہ منی کوئی کردے آئی کی تو کا مزنی بلے من کوشش کنا کہ یار مروچی ما اسپیس جا کے سی چار سنگت مکائیں گپ کنے من نزانا ہی رکھیا ڈی ایم کتا او آئیت کا ادا شما پتاری کنگے بی فائدیں گپا کنگے چونکہ سنگت چاہ کرا کو گوشی ٹویٹر ترئی تی دس کسن اداشتا نبستگا تو ہم برو ایک اسپیسی بجا آگورا بنن اگر میں گپ تروش نہ لگ گیا من آئی عبداللہ ہمیں واسطہ عبداللہ من لوٹے سا چیزیں گوشاں تئی غلطی زارے چی تو چندہ نہ داتا تو چندہ بدے کس تیگ مزار نہ بیتے من امید کنا کہ چندہ دیا یہ بارا نما یہ سنگت ہی کرا رہے ہیں سنگت بتی نام منی گنا وانگ نبی گئے ترہ بلوٹک کے گوں تو گپ جا وری براحق نام انتے سلام دیوان مردان ببخشی ماتی گپ و بیاق تنظانیم چی من دلای چیز اینا مندرو بیاق پشما گپ کن دیوان دیما بره من اشتگان گوش دارگان اچھا سنگت من تی گونا اچھا سوال یا تو کسانی بری چونی لائب کتا منیلا میں ٹاپک امشی مامشی دیما بری واشترے
संगत कहाँ चो ग्वार नूरा गार भी तय मजनी उनिसरा ना यार तो चुष्मका पता तो ले बिना मगर के पता नहीं मर्दम दौर के ना था अरे बलूच ले दौर के अब्दुल्ला बाजिम बलूच ले मंजाना जी मुमताज तो वो शुरू में कम जी गुशदारी तराशी आतिम बलूचिस्तानी गुशगा के गिली डंडा इशिया में नहीं मगा हिट्टी गुशा लातिंग हिट्टी डकरी मनजनन कुजम इलाका कुजम हमा सही कुछ मुमताज और इतनी डक्करी कुशनते लातिन ताना हिट्टी गुशी लातिन हिट्टी डकरी गुशी और लीटू ही वो तकरीबन के हर जगह में यकीन है हमें हड्डू वाला लेब के वजह बलूचिस्तानी गुश्तगा ई हम यक्के हस्ते वाकियतन माकोता और देखिए किस्ते उर्दू एक लेब ये नामश गे वशी नाम ये कबड्डी मैं किर्रा कबड्डी दो किस्म होता यक्किया मागुश्ता वर्री यक्किया मागुश्ता जी वड़ा होता के बलाहें सर्कली कशक होता गोले और हमा सर्कले तो का यक टीमी तोका होता यक टीमी डन्ना होता और पता किस्ते शी तरीका ये होता कि डन्ने टीम तो के टीमे यक मर्दुमी हमा ये के 10 जत का 10 ती बिजा पता बेतची च लकीरा के दरात पदा गुड़ा किस्ते आमा मर्दुम के 10 ती लग गया आ आउट भी डन्ना दर के टीम आउट न भी टीम हंगता हस्ते मिसाल शश बचे का शशीनन तो का यक्की हमें के 10 ती लग गया इधर के 5 बच्ची पदा हमें गुड़ा अगर गेप्तेश सर्कल दराहागा नेश्तेश तहे टीमा गुड़ा हमें गेप्तगी मर्दुम आउट भी हमें गुड़ा आउट हुआ लास्ट तक इस्ते यक्की बच्ची 2 महीने में गबल की 5 बच्ची था गुड़ा हमें यक्की ना वड़िया या वदस्ती जनंती या किस्ते गिरंती चे सर्कल दराहागा नेलंती o warri kamukish mastri warri palahin ground भी लेब हम यक्कीनी किस्मी हम यक्कीनी बले वो उधर तचुकाई गिश्ते रस्ते गोल सर्कल है तू कहीं चुता चुकाई नहीं बस 10 जन डायरेक्ट तो च ग्राउंड या सर्कल डालने इशियर जी गोश्तगेश वो आके बलाइन ग्राउंड ये तो कहीं आयर वर्री गोश्तगेश मैं कर दिगिया क्ले भी बुत्ता गब्दी गुशंते आइए किस्ते जो 4 कोने लकीर कशा पदा हमें 4 कोने लकीरा तकरीबन 5 जागा बाहर कना यक पतनी सेंगी जूरा आइए दौड़ दें पदा यकपादी चिस्तिन च जमीन यकी पाद सर तो सेटोक जनाने रवे वो हम सेंग की तो दौड़ था हम सेंगा डन्ना कशे बोले नू तरीका ही कि सेंग लकीर सरा टच मबी बिल्कुल तोका बेहते दरमियाना ची न कशे ये कशे लकीर ना आ कशेगा उना दरमियाने लकीरा टच बिका वगन सेंग च लकीरन दरत तो सोतकगे मतलब तो आउट है अगर ना तो लकीरन तोका यक्की पाद सरा च कशांको अवल सरा यक्की दो पद दोमी पद सेमी पद चारुमी पद पंचुमी ये हमें गुड़ा देमा रवान का एक इस्तेलाह ले बुत्तगा कि मा गुंडू ये कुतगा आपानी तहा भी यक ले भी बुत्ता गुंडू के लट्टू की जूरा मुश्किल और उधर किस्ते भी लट्टू का शगल दिया बाकी दोस्ती मर्दुम आपा जाना पर शहमात ये लट्टू के बारे में कुजा रो नु मर्दुम पट्टन तो खामोशिया की किस्ते दरीगी जी जरूरत ते बले कस हाल नदन कोशिश kan कस सही में भी और कोशिश का हमारा जगह के बलूचे उशन थी हाल है हम उधर तक वो रोतर बिरसीनी नुंगड़े के इस्ते में जन कट्टे थे ये बड़े लेब के इस्ते में देखिए चौकी वो तकरीबन के मशहूर लेब या बलूचिस्तानी हर हम दो दमगम भी चौकी हम एक जवानी लेबी दिगे एक लेबी में के रबुतन नो गड्डू की आई तो कर नो सेंग 2 मर्दुम के लेब का नो सेंग ये सेड मर्दुम जूरी नो सेंग आ सेड मर्दुम जूरी पदा जमीन ये सरा कागद ये सरा हमारा लकीर कशा और हमारा साबा किस्ते चीज होती सेंगो का एर कनान कना जो मच्छे से या किस्ते शतरंज बड़ी चीजें हर आवड नहीं बोले हाओ तो गोश्त करें इसी तरह हम अंचो मुमताज अमीर है तो कुछ का में नो गड्डगी से ई मदिता पीरे मर्द में इलाके लैब को तो बले आया नाय सिंग नजर ता नाय गड्डक जरता लैब को ता नाय गड्डक फुल दो ही यकरंग गंगुड़ चो जानक भी कि ए तैया ना आया मन मन
من ولا نزانه بس من كساني عميد تم مخلوق لعب ماكر كسني يكيا السياحين سينغ زورتا يكيا بيلك زورتا ما سبيتين سينغ سينغ دو كسميغا يكي كستي سينغي اما سياوكين كسان بي سينغي دي يكيا ماكر وشم بيلك اسبيتين كالارانا يكي استين بليري اسبيتين بيلكا زوري ويكي سياحين سينغا زوري منتروشن يما چيسے و شطرنج وڑين چیزیں ہماری وڑا کستے سوچا گلوٹی تو تی ہمیں گڈا گیر کنک لوٹن نو ہی نو پتا تو اگر سے گڈا گوتی لینا ایرکو تو دومی مردمے یکی ورے چو شطرنجی وڑا دیما اتکگینا نہ ورے بلکہ سے اگن تو یکی لینا ایرکو گڑا کستے یکی تو ورے پتا دیگی سے ایرکو تو پتا دیگی یکی ورے نوشتو کا دیگی یک چیزی ہستے نوشتنتے دو بندی اگا سے گڈک تو جہلا ایرکو او دو گڈک تو برزا ایرکو نو یکی گڈگا تو پشتو دیم کنے کارے پشتا تی سین لین پورا بھی یکی تو آئی ورے پدا برے دیما تی دیمے سین لین پورا بھی تو دیگی ورے نو ای اگر تے یکی کامیاب کو ہوتی ہمیں دو بندی گوڑا بزن دیمے ٹیمی تباہ کو ای کستے میں کرلے بودتگا ماگونڈی کتگا او اگر کستے موقع ورسی کلاڑی دفعہ بکفی مردم ہنگا دل مانے کی ملکی لیوان بکا ساکوشا بلے ممتاز انی لیب درو گار بیگی آسی آسی نی مردم نے دنیا ترقی کو تا مردم تو زنے فون انگو مشغول ہو دیکھے چیزیں انگو نی لیب گار بیگی آسی آسی ہاں پب جی ات کا نا پب جی درو گار کو تا یہ پب جی بھی کوان دیتا پب جی بھی نہیں دیکھے دیکھے لیب ات کرنی نا امی گپ کنگے ممتاز امی نو گڈی لے بھی لے وہم من کتا بلے منی جندی چاہی لیوا چی من بیالا او چارے رہی کمش بلوچستانی تو بری بگوش ممتاز چیزی دی جواب دار ما منتوارا باز ممتازة شرين وريا لعب اكسبلانيشن كتا ما شاء الله يعني سمجاوات شري الصراحة هنشوك ممتاز بشكايات همي ورا بلوچستان من خرش دراين بلوچستان همي لعب بيانتي بلي اللعباني پاسداري کنگ اللعباني ركينگ كغار مبا ای گورنمنٹانی کارا حکومتانی کارا ہنچو کہ زبان پاسداری کنگ تاریخ ہے کلچر ہے شانی رکینگ دارا گورنمنٹانی کارا شانی وستا فنڈ لوٹی شانی وستا پدا دارگ لوٹا نی مشما کے آت کری ہنی ایک غلامی قومی جوڑ بیتگی گجرانی دستا یہ پنجابیانی دستا نی یہ مشمارا ہوتی ہمت تھی یعنی حقیقت ہمشہ کہ شاباش می قوما بلوچستان قوما بلوچستان پاپولیشن کی یہ چیزی زندگ داشتا گا ہنگا ہستا ہوتی زبانی داشتا ہوتی تاریخی داشتا چنائیہ ایشانی یہ گجر و یہ پنجابیانی کوشش یہ بیتا کہ بلوچستان تاریخ جنوسائڈ کنا کلچر جنوسائڈ کنا آیانی گود پوچ و آیانی آداب رسوم که هستن شانا جنوساید بکنن بله خدای شکر مارا همین چو همتی داتا که یہ چیز ہنگا زندگا اور امید ہستے انشاءاللہ اگر زید ماشما آزاد بیتے یہ چیز دیگه بیاینتے اور گورنمنٹ یعنی گورنمنٹ آف بلوچستان سرپرستی برون اور یہ زندگ دارک ببا منتوارا ممتاز جان تی گپ سک وشتا و شدی سر تا ایکسپلینیشن داد منتوارا منتوار کماش تو اتکے برزا ہمیں امبراداری کو دیوان تا جی سنگت گورگن تی نام سکا باز گتا سنگتا نا آخر تو اتکے برزا بیا گبچاں تو منتوار سنگتا اشارے دیوان ایرکتا کہ زندگی تو کہ انچو سیریس بیگن چی مردم استے مریض بنی نا کمو استے مذاق مسکرائی ہم بھی یہ خرابی چیزیں نہیں بلے مذاق مسکرائی ادب و تمیز دائرہ ہے تو کبھی بھی آئین چی ڈن مبی گوڑا جوانی چیزیں اے واقعی شرے گب بیگتا ہے کہ وقتی لیب کے مبیال کو تگا آپ پدا استے زینان تو کو واپس بھی آیا اے درستے لیبان تو کا کنترے گیم استے نو گڈگیے من کے شد گئتا رومینیا یا
Ango menara meno gaddigi este wakti romanani asar milata aya भी ई लैब कुता यानी कि नबी नबी या 2000 साल 2065 साल कोन्ने लैबे अन्नी लैबे नहीं और तनीगते अलगे लैब माबी कसानिया दित्तगा मर्दों में गेम लेबा बित्तगा मतलब एवढे गेम अलास्कनिगिने मरार मावती चुक्काना बिसक्कारे ने आइए च पेश के इशे बिल्कुल ही दुरा बियाल बिबिया और दूमी एक लैब बित्ता नाम चाहिए चिप्पी लैब चिप्पी हमें मुमताज गप्पे आना के अस्ते लेनार अस्ते टच मबी माइशे अस्ते चिप्पी लैब भले माइशी लैब नक्तम अस्ते जनिकी लैबे ये जनिक लाते गेम जनिक का नहीं वास्ता मखसूस कुतगा लाते बच्चा नहीं वास्ता टी पे लैब बित्ता कि कस्यार दस्त बजा पदा बेतच बरो दस्त मदिये ए लैब बित्ता देगी एक लैब बित्ता के चो पंजगा लंकुका से हम बालिशते वड़ा बिलिच्छे वड़ा चेन कनी एक पदो बोर्ड्स कनी 4 5 6 अंचो इसरंचे जब जतगे पदास्ते स्टाइल चेंज कनान को तगे निम नामा भी या लांशानी बल्कि शुमारंच कस्यार याद भी हमें गेम mani yala gorgin to ami game aushia ke chu dast chu bichil kutgante o जी आओ bortige आओ ami एग्जैक्टली अमशिया bale man wat am na mai nazana to chu goshige te mana chu kami मन बियाल yad बित्तगा मन man अमशी नामा बियाला मैं कर वजह गुस्सन जिप्पी मनदन जप कने शस्त्रना सेट कने जने आओ दस्तान आओ जनंती जप्पी जनंती बलेशर नाम छेदे हमें नामा बियाले इन्नी मौसम मैं कर जंपी गुस्सन थे मनी गेल जप्पले बंगा देगी की बिता इशियर अंग मैं कर देगी नाम में दात के म बियाला नी mani मगर yala बल्कि gorgin शुमारन yanchu bitta ke ti pochi bi kamo malagi si dastana जी agar आओ lagget एग्जैक्टली हमें ओड़े aw man chu yad bale man watam na ma shisha mushtiga ki chi ushanti waruchi ta देखिए लंगाड़े लैब कोता बंदी के जोरता अगर अरकसे सेस्ता आगुण मैं वती बिता ये बड़े लैब बित्तगा देखी बाजी लैब बित्तगा वत बियाला आबी गुलाबी सब सोरमा सादे जोरता इसरंची जब जता अरकस अड़ता कपता तो आरदा तो बरोनी भले ये भी जनिक्की लैब बिता जब लैबा एच न बिता बड़ जनिक्की लैब भी अल्ली मसले ने मा वत भी कसाने दन को जब बालगे तो गड़ी गड़ी गोर्गिन गुशे जनिक्कीले शारने तो मगो नि सभासा के पतर गप्पड़े आवर्तन आओ नेश आया मसले ने यार कहते कमो ची भी जना نه سباسه من مسیج دیم نتا یا اسپیسی جتا شبيا مودا بیاوشی اسپیس هم بودا او من वजीर भाई पची ब्रो अब्दुल्ला नरो और बलुस्तानी तरह रोगी गुड़ा बोरो तो मुंह तम निकला के तरह बोर बेगी गुड़ा बोरो अंचु ना gorgin मैंने तो guchige उबे na मनारो ke tara chippi live kaniye to bro amuda chippi live हमेशा लाते लेब मना रहा बच्चे एक नो ये चाहिए कि मर्दों से मैं याददाश्त के मर्दों बियाल को तगा ये वड़े स्पेसानी तौसतंची आचिस पदा तो अस्ते ती जहना कायन पदा नी तो ऐनी बारे सोचे कि हमा लय बस्ते वक्तीन के गार बह गया आया तो वातर कने वती माशरायतों का ताकि इंसान अस्ते आ चीजें बियाल मबी गेम ये मोबाइल फोन ये दमागा ना कमजोर कने गया गोर्गिन अन्नी लाते मर्दों में इल्जाम दा शीश में स्पेसस न सरे न पादे इन्हें ये आयन गुशिका वो इचने भी गुशिका वो वर्क का सर्ची गुशिया दप वती इंसान ma kal gorgin mani yala digi ham le bi bitta man chuka mo yaad kanage ama box se dabba bitta ga machana patta banenta le जी आओ awi आओ ईशानी मजा imadro बिता kalas kutka chu lattu arti maate dastak shi shima baaka salas kutka luge यकी ए और यकी दूमी इस्तेमा वक्ती सिगरेट बितगा ना K2 गोल्ड लीफ और देगे बारे कुजाम ईशानी भी इस्ते मेन पत्ता एर कुतगा ईशानी गुना पत्ते अम लैब कुतगा पदा देगे एक लैब कुता आओ कर जुए बिता आ गूली लैब ना शमाचे शे टीरी लाते शे आओ गूली ठीक लैब आओ लाते टीरिया शे गूली टीरी आओ ama leto ushin leto
लेटो पदा इशी मतलब यकी पहले तो करो वाला लैब को तगे ना इशिया साकबाज किस्म लेवा आओ पदा मनी ब्रात यक लैब को ता ma समझ जुए वड़े ना तई कर सप्ते से टीरिए गुलियां मड्डम चांपे गुना ए मनी ब्राता वरे 2 कूलर से खराब भी ते माता रस्ता कूलर चगल नदी है ಏಷಾಸ್ತೆ ಗೂಲಿಯ ನಿವಾಸ್ತೆಯ ಬಾಕ್ ಬ್ರಾತ್ ಎಸ್ತೆ ಕಿಸ್ಮತ್ ಬಾಸ್ ಶರ್ಬಿತ್ತ ಪದ ಮನ್ ಬದ್ಬಕ್ತೆ ಬಿತ್ತಗ ಮನಿ ಕಿಸ್ಮತ್ ಅರಾಬ್ ಬಿತ್ತ ಚವಕ್ತೆ इन्ना तो बदबख नवित्ते ती बरात जुआरी बित्ते तो जुआरी नवित्ते आओ ये चीज भी बितकोत का ना ना वाले चोशी जुआरी नविता वाले किस्मत माशाल्लाह शर्बित्ता मन चीजो कस्तरेन बिता ما कलबाऊ से जमान का क्ले भी कुता इधर बुत नका असला कलबाऊ से फायदा इशे कि उधर स्पीकर तो बेहिसाब मर्दुम जुर्त कने मिसाल ये गा दीवान तू को पंजा मर्दुम निश्ते गा पंजा स्पीकर आत कुत काम बैक वक्त इधर ट्विटर तकरीबन हफ्ता शता स्पीकर आज गीश तो जुर्त ना कने उधर मैं क्ले भी कुता कि बलूची लफ्ज वशगिए ना फर्ज का तो कहते हैं नाम मबा लफ्ज बेबा बलूची फर्ज का अब्रम नेचर ना नो एक हलास बुए मिम्मा छे नुंतर मिम्मा छे यक कस्ते लफ्जी वशगिए नाम मबी चुने कि मिम्मा छे हलास तोक्षे मुमताज पदोक्षे मामजान पदोक्षे मोहम्मद बख्श पदोक्षे मुराद बख्श पदोक्षे मौला बख्श पदोक्षे मोहम्मद मुमताज करीम पदोक्षे मुमताज ए लैब मनिकला मन पसनी शुदते नवदो चारा मनिकला क्लब ये लैब था ये नाम बिंगो तो नहीं एक लैब ही कहने गया था तो मखलूक बिंगो तो नहीं नाम हम ई मेवती जोड़ कुत के नहीं बुत्ते शर नाम माम फिर न बुत्ता मां चु और बुश्तरस एक लैब ही कहने गया मना आजकल मुबारक काजी भी हमें लैब कहने गया हमें ये लैब उधर माई के सरा आने एक पर्ची दाते के माई के सरा पर एक मर्द में लाते वर्ड गुशी पता तरा हमें बड़े चेक नहीं के तकरीबन अच्छी अच्छी लैब है तो इंच नाम अगर गई है बिंगो को शिकायत नाम को कहते बिंगो वला नजर मा ई शर नाम मा फिर न कुता मां चु लेब कुता नो अब्रमाची मिम्माची हलासबु गुड़ा दोमी लब्स मिम्माची तर स्टार्ट कनेगी पर्स का मम जानवर है ना नो ई भी मिम्माची हलासबु गए नो कैसे पता तर देगे एक लफ्ज है मिम्मा स्टार्ट करने की पर्स का नेक्स्ट अब्दुल्ला ओली सरा अब्रम गो पदा एस बलूचा मम गो पदा मंगो मुंद्रिक मिसाल है ना मुंद्रिक खापाची हलासबु गए कापाची नुतर दिगे एक लफ्ज जोड़ कनेगी हमें वड़ा के इस्तेमाल लेब कुता पर्स का राजदूस्ती बारियात राजदूस्ती एक अंचे लफ्ज ये शुरू कनेगी इंते राजदूस्त नाजा राजदूस्त 5 सेकंड टाइम रसी कमुके के ले तो राजदूस्त अगर नगो नु तो काउंट कने ना 1 2 3 4 5 पंच तक राजदूस्त नगो राजदूस्त जहलारो भले दिगी एक चीज इन तो ख्याल दारेगी है कि ये पूरे लेवे तो का हर कसा चुशे लफ्ज गोश्त की सारी एक मर्दुमिया गोश्ता आहम आउटे आयाम चे स्पीकर रिमूव करना झाला रा दे नो आस्ती आस्ती रिमूव बुआ पंजा है तो का ची लास्ट यक की वश्त कभी दो बरी बरी में मर्दुम उत्ते कन दो पश कप्ता नूशानी कोड नु मुकाबले उत्ता तेज तेज को शुकाई उत्ता ना के दोमी मर्दुम रा मौका मरसी हमें बड़ा नू लास्ट कहते हैं कि कट्टे उते इसी यही फायदा होता कि नोके नोके लफ्ज मर्दुमा से किताबाज़ें अंचिं क्या बस का नजान तक बलूची नोके नोके अंचिं लफ्ज हस्ता या कि कहने ना आप रिप्लेस बुत का इंग्लिशी या गिफ्त का या किस्ते आइन जागा उर्दू या गिफ्ता या जागा जागा फारसी या गिफ्ता जागा जागा आइन जागा अरबी या गिफ्ता नो एशिया जी तो का मुके रिफ्रेश बे हम लफ्ज दोबारा ती जहन तो का कायंगो नो ई पद रूल ई लेव तो का ई हम बुत्ता के इन्हें के तो वती नहीं मगा ची लफ्ज़े जोड़ कने तो लफ्ज़े की गुशे गुड़ा आ लफ्ज़े माना हम बगुश को अगम फर्ज का एक मर्दू में एतराज को कि ये पे बलूची तो का नीस्ते गुड़ा तरह साबित कनेगी कि वाकई बलूची तो का हस्ते खालिस बलूची लफ्ज़ बेगा
دیگه زبانانی نا مکسچر نا کہ ایک لفظی پرس کنو آئی جاگا بلوچی بودتا بلنو بلوچی گاریں آئی جاگا اردو یا زورتا یا فارسی یا زورتا یا عربی یا زورتا یہ وڑیں چیز ہم نہ چلی خالص بلوچی لفظ بے گا اور ہمیں وڑا کستیں لے بودتا یہ ہم بعض وشن انٹرسٹنگ لے بھی بودتا اسی فائدہ ہم بودتا گا کہ نوکیں چیز بعضیں مردم دیمات کا بلے ٹویٹر بودت نہ کن کہ بعضیں سپیکر منتدات نہ کن لimited speaker کلباوس ہمیں فائدہ بودتا کہ بعض speaker بودتا گا مڑا ادھے لیب پشتر کنک بودتا ما Na بوتن gandega sharri نه ما یه گیم کتا مطلب چیه تو کا انگلیش لینگویج ہے سینٹر بوتا کا اور وردان سرائی چیز بوتا کا انا دنی اس میں ودا بوتا نا بوتا میں کتا ہاں گئی چیزا بودتا گا بالکل ما وقت کتا ما وقت لینگویج ٹیچر ہی بودتا گا ما انگلیش مانن تا ما کتا تی اسٹوڈنٹی زمانہ کا ہم کتا ٹیچری زمانہ کا ہم کتا دو انٹی میں کتا نو ہمیں پتہ ما بلوچی تو کر آورتا نا کہ بلوچی پریکٹس بھی نوکے لفظ جوڑ کنک بھی ممتاز منیکلے لیب اچھا نا انگریز بشا بنگو اور خلیجہ شیروشا ہوزی منیکلے ہمیں لیب تقریبا من دیتا میں لیب نا شاہ بنگو ہوزی نی بلوچا شاہ نام ایرنا کو تا بلے ہمیں لیب تقریبا دیکھیے ایک لیوی کو کسوٹی ہے مطلب یک چیزیں استے سونچی نا یا گیس یک کی سونچی اوسٹ استے یا اوسٹا رکلی پیش داری تے نہیں تو یہ گیس کنان بے تر میکسیمم دائیں چھے 20 سوال تو کا گیس کنگی یا شخصیت کئی یا شخصیت یا پلیس یا انچی چیزیں یہ باز وشی لیوی بیتا یہ بھی نالجبل مطلب نالج ودین کے واسطے باز شریل لیوی بیتا یہ بھی مطلب موبائل آئے گنچے ساری ای لیب کتاما جب موبائل اور انٹرنیٹ یہ اتکن گوڑا ای لیب گار بھی تقریباً معاشرین چھے حالانکہ ای لیب پدا بھی باز جوانے لیب یہ دماغ باز شارپ کسوٹی ہے چیکہ ماں ایک پروگرام چارتا بھی تا ضیاء محی الدین ہے نا تکی قریش نام بھی تکی آئیا اور تکی ضیاء محی الدین ہمیں یہ گیم نائنٹیز بسکی پی ٹی وی اچھی اللہ تا نائنٹیز جی آو پدا ماں سے وقت میں لیبے کرنے کی کوشش کتا پدا میتی کی کماش بیتا کماش آستے شین کتا گوڑا مری پیت نشتا بیتا ماں پدا پیتنچے سکتا بیتا پدا ماں وقت نشتے گی گیس کنان کتا پدا لاتی مطلب کماشا نہیں دیوانا لیکن ماں کسان بیتا کی مطلب ماں بھی گیس کرنے کی کوشش کتا ایشی چکے وانا اکبارانی وانا کتابانی وانا گوڑا بعضی چیزیں گیس کتا زانتا گوڑا ایشین چی لگتا کہ ماں آستے کمو چیزیں کت کنا چیزیں پیڑا انی گوشی نا میں اگر مور جانگ نکا گوڑا بانگی وزاں تو انی انچو شیم چلا ایگزیکٹلی کت نکنے والی چیزیں کت کنے یا بلے شرعی چیزیں گوشی کے مقصد اشی مطلب یہ وڑی گیم اس سے معاشرہ تو کا بھی ایک لوٹا جو دماغا شارپ کنا جو میں معاشرہ تو کنچ ختم بیان آستے بلکہ آستے نلم بلکہ تیزی اسرا ختم بیتگا نی پب جی لیب بکنتا چوک کدرو پب جی کنا بھی فون اگر پچ گریے پولیے گرے وگا شروع کنا زار میں ورگ نہ ورن ماں پتا پب جی ایچ لیب نکتا منی آخر گیم ہوتی زندگی لیب کتا اسٹریٹ فائٹر ابھی اتاری بیتا اتاری اما زمان کوانے مردم زانتے اما گیم بیتا اتاری اور اسٹریٹ فائٹر منی آخری گیم بیتا جو میں ویڈیو گیم لیب کتا آئی چیرن منی جندہ گیم ہی لیب نکتا جیسے پلے سٹیشن پب جی ایک آدمی نکتا ماں سے میں ہینڈ گیم انچ لیب شروع کتا نا ہینڈ گیم اما ٹوکن والے اچھی بلکہ تو ماریو ان ٹوکن والا انگر اندے اتکا پہلا بیتگا میں دستے نا دست والا گیم بیتگا گوڑا منی تریا روانداتا بیتا منی وستا مدہ مسکتنچے آمی اما کسانی ویڈیو گیم بیتگا سنگل آتی ملٹیپل طرح سنگل ایگزیکٹلی پدا استے اتاری رواندا اتاری رن فیملی گیم فیملی انچی پدا استے سپر نینٹینڈو انچی سیگا انچی سیگا سیٹرن رن پلے سٹیشن 1 پدا مطلب تقریباً اچھا کاسا گیم لیب کت گئے تو ونتا کدی بڑا واچ کر من سجر تو گیم ہی لیب کتا من نکلا بڑا تو ایچ نہ کتا دیکھے
ना वाने के जगह वाने को था और लैब जगह लैब को था और टुल्ला जन के जगह टुल्ला हम जता ताकि दिला ये ऊपर मरोते कि यार जिंदगी टुल्ला पर्चा न जता इसी मजा चाहिए ना कुड़ा टुल्ला हम जता ए भले बाजी स्कूल तो मर्दम का अल्लाह बाजी शुक्र स्कूल तो का रेपुटेशन शारवी था कि यार वानंदगी भी आके दो रोज नए थे और मसले गोरगे नहीं ए टुल्ला अल्फाज मलिकला कराची मर्दम जनते बाजी मर्दम सरपत ने टुल्ला चाहिए तो सरपत बेका टुल्ला चाहिए टुल्ला यार चेशल बाजी नष्ट परेड गोल को परेड गोल कने गमशी तो स्कूल आतके की कली यक परेड नजर था नी अरकस कंदगे टुल्ले मतलब अजा आणि बंक मन आणि याद तो यार स्कूल स्कूल बंक होता हाँ बोले बंक टुल्ले अव बंक बलूची तो माइस्ता कैसे विषय मुमताज जान Oğuz'u latte latte mardum guşitti lekketa. Skula लिखता lekketa. हाँ ये मतलब ये चेक माँ वो कराची है लेकिता शेर स्कूल मतलब वाने का तत्कब भी है ना हाँ तत्का हम गुशक भी बोले लेkketa इसी हम टिपिकल लफ्ज बुत्ता मामेन इलाका बुत्कम बाजे हंदा इसी दिगे तरीका गुशन मा मैं कर रहा गुशन थी पिलानी लेkketa लिखता lahti jaga gushanti jesta lahti jaga gushanti tatka lahti jaga gushanti lekketa lahti jaga gushanti jegerita मुख्तलिफिन लफ्जन तो का गुशंती मैं क्या बाजी नष्ट नयत का लोगन चाहिए तत्का विषय ना लोगाची न्यातकगे गुड न्यातका भले अतकगे उपद गारबुत्तगे गुड आओ आदगी चीज़े एक बरिश होतागे भले पदा गारबुत्तगे जेस्तगे तत्कगे लेक्केतगे जेगरितगे एग्जैक्टली मनांगा याद है यकबरी अस्ती माँ के तत्के टोल्ला जा शता जू गार्डना मग नीचे कने भी जू गार्डना में संगतानी मुना तरक बेसा वती मीतिगी मर्द में 10 कप अबे इश्य हमारा स्कूल है गोदान तो का दिखता नी मावे यार पेताल मता घर के मर्ची मारा तो क्या टप्पते ना ना जू तो गार्डना एक्चुअली तो गार्डन तरगे ते जू तो टप्पते में शेर कुछ तो मुश्किल नहीं है एन्न तचिगी अही मारा दीत नीको जता चा शिम शांस द बक्ते कपगी ना तरा खबर है जू गार्डन तो अबरे में करा कराची जू में गार्डन तो गप्पे ए बलूचा गोन भी तो टेके सरा बास टीम तर खबर है बलूची तो बित्तगा तो का भी बलूच का रहा बित्तगा आओ ना ये बलूचा गोन भी तो एक असगर नाम ने ऐसा ये अमैयर को वफात भी दे रही ये अयर 22 साल ये टेके सरा गोन भी तो जू ठीक है सर एच कारणकता शीर बजक गोजना कुछता अंचु होश कुशकतन आओ लग्गरता बुरा हमेशा ना अमा शेर नहीं शेर है गोश्त बुरते का वत लोगा ग्रास्ते का वारते का शेर आखिर स्वरूप ही दी मत आता नि शरीफ शेर कदी स्वरूप हुआ नि यकरोची स्वरूप ही दी मत दूर शेर ड्रिप पे जते गए शेर भी बीमार है आवश्य भी शेर भी मुड़ता हाथी भी मुड़ता अगर ये बढ़कना तो असल में यार आओ बोले बज्जक है जान मखलूक तो बोल जाइए जानवर तो बज्जक को तो कहते हैं पर सही विषय मुमताज माँ जितने के था माँ यार दुरो दिगे दिगे रंग आपदा म शादी में गोरिल्ले ची अयरा दाता के सिगरेट कशी मोगी चरसी हो Adat bolucha mi yakki bittama chu yaad naka mani jin yak barishtam kasan bittga mawada ami mumtaz begami bitta yar shi आओ miginde yar ये zogamani अंगस्ती gobjeta man mujtei na man agar ya man ami yaad shi ये shi naam gift अंग man ami na आयरा बगो ना बलूची गप का तो कुजाची हत के क्या गुशी तो इधर गुड़ा अमा जुबाना गप का तो दुम्बा सुरी शुम पादा सुरी ना दुम्बा सुरी पादा ची मुश्किल है ये na mai अब्दुल्ला shi रे anga गप sarbat पुटेंसी na याद bittga i याकरने तोर बतात कगना मा कसाते बाज संगति में सुते ती इंट्रोडक्शन करने में ना मुमताज बेगम में अफ्रीका ची आवाज अतकगे दी रही थी मुमताज आवाज दी रही थी मंगशम याकरंदी तोर बतात कगा man headphone angusha kana shma आवाज शिकायत खने तोर बतात का मारते संगत सुते चारगे कसानते मदरा गुड़ावती इंट्रोडक्शन करने में नाम मुमताज बेगम में अफ्रीका ची अतकगी पता शर्म बलूची भी न जाना
Mashirwari, fruitwari, pistawari, badamwari. Sangatik zanji shi iyi chीज arkasa böyle nanu डालना हम पे. पता देखिए भैया मुमताज ये पीर नबी मतलब मेकअप अच्छी मेकअप का ना Yakki nahi baba, yakki nahi bazo. ये बाज उड़ाई इतका Bari yakki भी तो ऋषिवर उत्तम विसात्र दी मराठीम powder cream लगा शंबरन टीवर चीरती जोना चीर दिया सराड़ अन्ना कना तो मुमताज बेगम है खलास. अब्दुल्ला रे नाम क्यों याद है? अब्दुल्ला दिमाग तो के शैतानी है लगे ना ना बावर का मन दिमाग शैतानी ना लगे इतना ना मसले नहीं हिच मुश्किल नहीं. ना मन मनी जन मजाक न घुस गया क्या अब्दुल्ला दिमाग तो के गप क्यों अत के एक मुमताज बेगम में भी इतना ना जुगाड़ना इशमा गप्पे ते लगे मनी इंचो ध्यान नेत का इंचो गप गप्पे ते ये बरन मनी जन तो एक बरशता एक डिग्री दफा विकपिनु ये रूप द स्पेस एंड टॉपिक ये गप्पा याद रखने हो ये वायरल भी गुड़ा इस वायरल भी शारे मुमताज अल्ले కూడా మా ఆతి నాम चाहिए गोरके ना మా ఆతి ఎలా ముదా जुआ ची नाम आती है बारे आती नाम न याद न का आती रानी आती नाम रानी यानी मो एक दो साल तीसरा ये बज़क भी मो आती आती रवि वरक नदाते का आती भी बिस्कुट नहीं सरा बिता चू नमरी या कुछ तगेड़े शे बद्दोए के दाता ये हमशी मनी केला आती और शेर और रूबे यानी बद्दोए के तपक्सा नरा ए शीरे मनीला हम न्यूज़ आत का भले अमी मैं कमसाई की बित्ता अमी बचत बित्ता बरे नमाज की बित्ता चू बगिंदे कोलाई सराय बित्ता मन दाना शीरा वरक दिएगा बित्ता बरे ची ये न्यूज़ मत कमा बगिंदे का मना 10 कब म बोलदा पेन कना जना ने बच्चे कमी बलूची हम दा जुआ मुशिका बित्ता ಅವನ ಈ ವಿಚಾರ ಅಮಾಟಿಮ ಮನ್ ಶುದ್ಧಗೆ ಮನ ಯಾದಿ ಈ ಅಜರ್ಜಿಯನ ಗೋನ್ ಬಿತ್ತ ಈ ಟೇಕೆ ಸರ ಜೂ ಕೂಡ ದ್ರೋ ಬಲೂಚ್ ಪತ ಮಾರ ಫರಿಯಾ ಗ್ವಾಜಿನ್ ತೆಗನ ಉಶಿ ಶುಮಾ ಬಲೂಚ ಮುಷ್ಕಲ್ ನ ಪಶವರ್ ಜರ್ ನಗರಿ ಮಾರ ಪತ ಪಜ್ಜಾವರ್ ತಲಾತೆ ಮಾಡ್ದು ಮಾ ಶುದ್ಧಗೆ ಬಲೆ ಇದನಿ ಈ ಜಾನವರ್ ದ್ರೋ जानवर बास ट्रेड वित्त म कांगी ने ची कांगी लोकल जानवर है ना आ एल वित्त का द्रो ट्रेड बाकी द्रो बीमार सज्जनचे शैताने जानवर म गोरीला वित्ता बनमानस आ सक्के शैताने लुच्ची आ जानवरे चरसी अब चरसी सिगरेट कशी पदा सिगरेट पदा यक्की रुक के मर्दम चगल दे सिगरेट आ कशी भाई आओ पता ये देखिए एक सेल्ले आदते असिंग जनी आदम नहीं ना दीवाने तहा आओ मा सरपदा तो जे विषय लोट बना भी मना खबर लंडरे ऐसी जानवरे सक्के हमें हरकत शी खराब बित्तेगा जने नहीं दित्ते बदतमीजी शुरू बित्ता गोड़ा पाकिस्तानी बनमानस है ना और तो ची एक्सपेक्ट नहीं है उसके बाद जनी आदमी आई केरंचे नष्टशी सोचेशी मचारता बोरे दूमी जानवर चारे आई दिगी की बित्तारे में चुशी ची नामते शालीमार गार्डन आई तो का फोटोग्राफी को तगे ड्रामा रामरायन सीरियल भी बाजे ने हमशी तो काल लतगा आ मन इता कुछ हमशी तो का बिता गार्डन है तो का गार्डन ने तो का बिता आई मन को जामी बाद बा मुलायजा होशियार लाते मतलब सीन अमदा भी बितगा ना चेके पूरा मा चेशन ते मुगलानी पार्क बितगा ना हमें नमूना पूरा बनता आ मन इता वड़ो मन शोतगा बोले मन इता मा सफारी पार्क हम शोतगा सफारी पार्क में इता उधर कम जानवर रास्ते आ सफारी आस्ते सफारी स्टाइल देखिए बड़े इशी तो कास्ते मा पूरा मा फोटोग्राफी अभिषण तो का कोतगंते एक्टिंग गे शिन बितगा ना चेके वश बनाते के गार्डन तो कंचे ये पता बस सक्के कौन जागी अमा अंग्रेजन के जमाने का बनाए थे ने अमा थीमे के असला जागा जी आओ ये मनीला शेर आती भी हमारी टीम में भी अंती ये आओ इस शेर आती द्रो एक्सपायर दुरा मोड़ता है ये दूमी ये सेमी नस्ले नहीं
او دا عربي استاد رنگ جته شي زیبرا Pakistani archie kot kana देखिए के कसान के मत तालाब भी बिता ये तो का एक लांचे लगा बिता वागू बितगा बाजिशी गांडो बाजिशी वागू क्रोकोडाइल गोशन्नी انت واغو مني من سرپدا واغو هپو غشمن کیالا بر ممتاز سیوشي हिप्पो देखिए واغو واغو هپو واغو کروکوڈائل او ما بھی انسنا میکرا کروکوڈائل گانڈو گشو واغو بوشي اپه واغو هپو غشي هپو نه ما افریقیا تو کبھی مزنے نہیں آئیے مشي हिप्पो मैं मुल्क का नहीं میں ملک نہیں بنا نام نام وستن تھی نا یار نہیں ہوا بلے بلے کروکوڈائل ممتاز میکرا کروکوڈائل ہستی मोची من क्रोकोडाइल من من ڈیک نوار تھا کروکوڈائل من इंगोले कवर है ना इंगोले من कवर बात है ممتاز من لے آ رہی ہے نشتے है ना اما اودا بھی ہے نا میں درگاہ چیشن کراچی منگو پیر چیئے اوتے इंगोले कवर आस्ते సేవన్ కదా ఈ బావు కలాతే నేమ్గా మనకెలా మిలాతి జాగే ఆంగో भी अस्ते پتا تھی آواز دے رہے وقت کر تم نکلا ہیڈ فون یوز ہے اور نہیں شر رہے పొలం ఆవు మార్కోర్ ابتر ابتر ہائی نے نا ہائی نے ابتر ہے نا یکی ما چارتے ویڈیو یکی چارتے شا ابتارے گتے کا مردم بلوچا پٹے تو کا پر چو گتے گتے ہم شر جانے گئے تندے پتا بستے گتے پر چیک ہوتے گتے چا ما عشق ہوتا کسانی کہ ابتار استے بلے ما نہیں تا کدی بھی
हाँ तो E Ciani. istedene ci janvare begin dashan kare hone rande kapante janante kara postes ranjante log dako. मी तो गप्पा गोष्ट पोलांगी बस कम पोलांग तिचे कार के तो गोष्ट ना वरे बस बिजनी साड़ी नहीं बिली गई साड़ी रो खत्म भी पोलांग पोल उर्दू Leopard. चीता गुशंते इंग्लिश लेफर्ड गुशंते हाँ अच्छा फिर पोलांग आदिगे दोमी हफ्तार हमारे Aynen. सारी कुन्नी जाले और सारी कौन बोर्ज़ जो कुचेक के रंगाई बले कुचेक की नहीं चिया Afrika ste Abdullah Afrika haina ushante haina ishar ushante. I know अच्छा मंचर मुमताज गुशिगे मन नजारा बरी चीज है हफ्तार गुशा बलूचिया अब तर हाँ और बाकी किस्तें शाहीन ने ये कि तो बस का चल रही है घूम तो ते नाजी Afrika Shantula China वड़ा. Shantula है भी जना. ما زمان كمول كبوت ما يجيز وقت خير أكون تجا ما نزانتا كي شاني أثري هستنا نيتشر توكاش شاني إيكو سيستم توكاش شاني رول هستي ما تو गश्तगिन शिकारा एक बंदी बना आती मैं कुछ संगत शिकारा कर देगा थी मोटरसाइकिल ما motorcykelin سرعتي ما كان نزيكات كين شمارة دي تاتك ما بوشت ما مخير چلانے گا تم پوشت سنگت بھئی ہمیں تچوکی روبار چوک تیری کشتی آ ٹائم ما انجوائے کو بلے نو مطلب نظر عمرے تقاضائیں یا کہ ما لحتی چیز نو سکتا ساری ما نظام تکا بلے نو من دلا کسی جانوران جا او قابل سزا یا یہ ربادیم قانون نگا ملکا بودتے ہیں سزا برستے ہیں مرد آئیے رہا ما باقاعدة شتا بنكوي جنگا دوران دام بنكوي شکارشتگم تو زندگی تو کا یکلنی مشتگم پسینیا باقاعدة شفا معمودا گاٹ تا تھا شفا ورطا فیٹ کو تکام بھلان سپیکر یہ سارا سجن شفا بنكوي آواز ہمیں ٹیپ تو کا چلا گئے یہ بذکاریں مرگی یہ ہوتی آواز ہے اس کہیں کہ جمع بھی ہم دا انہوں دوات کا گام دا جمع بودتا گا میں یہ کہتے ہیں پورن چار پونے و دام جتا صوب سرا محل روچ دراغ ساری ہمیں بک نو قربان بو گئے ہمیں مشتنو پشتا استی سردیاں میں دامای نزدیک که اتکرین ما پاد اتکرین جوتی جاگا ہاں نشتگے تو استی رہو گئے لٹ ترگون لٹا زمین جنانے آواز بال نتا تچی پادانی سرا ایک استن سولے چیرا چی در کیا سولے چیرا پتری سولے چیرا چی در کیا سولے چیرا پتری تو نو ہمیں صاحب دیما رہو گئے کہ دامے توکا شم برا آنے وقتی کہ دام نزدیک لی تو کہ پاد کائے یہ اولی سرا کہ بال کائیں برز نرو جہل بال کا کپڑی تکرو نم پد برز چستری نو ہمیں دامای نزدیک کا کیا اتکرین نم پاد اتکرین ایک بری جہل بالی اشتا داما کو لگی تا جہلا کب تکا مطلب یقین اندہ دوست سیست دانک مگیت تھا یہ کہتے ہیں مطلب نسل کشی نہیں چیئے پس کن دروچ کے شکارہ مشتگی آزمانک جتا سی دانک جتا
kesin tartışır mal makam. Ama gazetegi bagani tuka arja kesin macchi sara drachki sara tartışta Gestir garm bale levaden garm hame ko aati ما kashi garmen go aati kashi أو eating ba sakke agar jammar bu nod bu mosum kamo chu wash bu guda ne أو منا याद है शायद हमें कैसेट तो गप करने गए थे कैसेट से कोयटा से लुटन दे बिता में कैसेट हमेशा आवाज माने ना बैंक हुए सही कुछ साथ दो साथ बल्कि गेस्टर कितने गए ये depend kana ke te आओ dam chicho mazane te gesti speaker chicho mazane ti speaker quality chu char rahi hamicho gestir ti आवाज दूर रो ये स्पीकर है hamicho dura chi gestir morke भले AC napa ke इसी मुश्किल इसी गोश्त बैंक हुए थी लापा रही थी भले ये बात